دی ڳالھ کروں۔ تے اڄ ول آؤ اساں رل مل کے وسیب دی ڳالھ کروں، اپݨے وسیب دے مسائل دی ڳالھ کروں، اپݨے وسیب دے کسان دی ڳالھ کروں، اپݨے وسیب دے اوں نوجوان دی ڳالھ کروں جیڑھا ایں ٹائم انتہائی مشکلات دے وچ ہے۔ تے آؤ وسیب دیاں انہاں تمام ڳالھیں، تساں وی ساݙے نال ایں پروگرام دے وچ شامل تھی سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 4955 582، تہاݙے تے ساݙے رابطے the number ہے جناب۔ اور میں امید کریساں کہ تمام دوست ساݙے نال ایں پروگرام وچ شامل وی تھیسن۔ اور میں پروگرام شروع کرݨ توں پہلے میں تمام دوستاں کوں ہک ضرور گزارش کریساں کہ اے پروگرام تساں کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، اپݨے کمنٹس وچ ضرور لکھسو۔ پروگرام تہاکوں کیسا لڳدا ہے ایں بارے وچ لکھسو۔ اور اوں توں بعد میں اڄ اپݨی تمام سرائیکی قوم دے نال مخاطب ہاں، جیڑھی ایں وسیب نال پیار کریندی ہے، اپݨی ٻولی نال پیار کریندی ہے، اپݨی دھرتی نال پیار کریندی ہے۔ اگر تے جھوک ٹی وی وسیب دی آواز تہاݙی نمائندگی صحیح طریقے نال کریندا پئے، تساں سمجھدے وے کہ جھوک ٹی وی خالصتاً سرائیکی وسیب دی ڳالھ کریندا ہے، سرائیکی خطے دی ڳالھ کریندا ہے، تے ول اپݨے کمنٹس وچ ضرور ساکوں ݙسیسو، ساکوں کال کر کے وی ݙسیسو جھوک ٹی وی دے بارے وچ، اور اے پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تاکہ تہاݙے اور ساݙی آواز جیڑھی ہے اے پوری دنیا تک پڄے، تہاݙی اور ساݙی آواز اسمبلیاں تک پڄے، تہاݙی اور ساݙی آواز ایواناں تک پڄے، حکومت بالا تک پڄے، تے اساں اپݨے حقوق دی ڳالھ انہاں نال کر سڳوں۔ اڄ دے پروگرام وچ جناب ساݙے نال موجود ہن جناب ساݙے بڑے پیارے بھائی، ساݙے خوبصورت بھائی مطلوب بخاری صاحب۔ اساں آپ دے شکر گزار ہیسے کہ آپ نے ساکوں ٹائم ݙتا، اور آپ ماشاءاللہ پیپلز پارٹی دے لیبر ونگ کوں لیڈ کریندن۔ آپ نال اساں مزدوراں دی ڳالھ کریسوں، اور ایندے نال نال جناب ساݙے نال موجود ہن جناب شاہ نواز جانگلہ صاحب۔ آپ ماشاءاللہ ساݙے سٹوڈنٹاں دی نمائندگی کریندن اور ڳالھ سرائیکی دی کریندن۔ ڳالھ وسیب دی تھیوݨی چاہیدی ہے، ڳالھ خطے دی تھیوݨی چاہیدی ہے، ڳالھ خطے دے لوگاں دی تھیوݨی چاہیدی ہے، ڳالھ ایں خطے دے مسائل دی تھیوݨی چاہیدی ہے۔ او بے شک ساݙے، کیونکہ مزدور وسیب دا یا ملک دا یا کہیں وی خطے دا جیڑھا مزدور ہوندا ہے، او ریڑھ دی ہݙی دی مانند ہوندا ہے، کیونکہ مزدور توں بغیر کوئی وی ملک چل نہیں سڳدا۔ تے اساں سب توں پہلے اپݨے مزدوراں دی ڳالھ کرݨ واسطے جناب بخاری صاحب نال گفتگو کرینے ہیں، مطلوب بخاری صاحب نال۔ مطلوب بھائی، اڄ کل سیلاب دا سلسلہ تہاکوں پتہ ہے کہ وسیب دے وچ بڑیاں ساریاں تباہیاں کریندا پئے۔ سیلاب دے نال بڑے بڑے زندہ کیا، مویاں دیاں قبراں وی گھیل کے نال گھن ڳئی ہے۔ تے میں پروگرام دے آغاز دے وچ ایں ڳالھ کوں ڈسکس کریساں، ایں بارے چ جناب کیا فرمیسن؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ ولا تفسدوا فی الارض۔ سب توں پہلے تاں میں قلندری صاحب تہاݙا شکر گزار ہاں، جھوک ٹی وی دا شکر گزار ہاں کہ تساں ایں اہم موضوع دے حوالے نال ساکوں اپݨی رائے ݙیوݨ دا موقع فراہم کیتے۔ اللہ پاک تہاݙے چینل کوں، تہاکوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ اساں دعا گو ہیں۔ اوں توں بعد میں شکر گزار ہاں اپݨی پارٹی پاکستان پیپلز پارٹی دا کہ انہاں نے میرے کوں ہک اہم ذمہ داری دے اتے، اوں مقام دے اتے نامزد کیتے، جیندے واسطے میں خاص طور تے اپݨے چیئرمین بلاول بھٹو زرداری صاحب، آصف علی زرداری صاحب اور ساݙے وسیب دی شان سید یوسف رضا گیلانی صاحب اور خواجہ رضوان عالم صاحب، حاجی عاشق بھٹہ صاحب، عبدالقادر شاہین صاحب، مظہر جاوید صاحب، جنہاں جنہاں دوستاں نے ایں میرے کوں ذمہ داری دے وچ اپݨا کردار ادا کیتے، انہاں سب دوستاں دا وی میں شکر گزار ہاں۔ اور میری خواہش دا انہاں احترام کیتے۔ میری وی خواہش ایہہ ہئی کہ میں مزدوراں والے جیڑھا ہے شعبہ، اوندے اتے جیڑھا ہے انہاں دے مزدوراں دے حقوق دی آواز بلند کراں، کیونکہ اساں جیڑھے مڈل مین طبقہ ہیں، اساں سارے مزدور ہیں۔ بے شک۔ قلندری صاحب، جیویں تساں مزدور وے، اساں مزدور ہیں، رزق حلال اور محنت کر کے اساں بچیاں کوں او رزق کھواوݨ والے لوگ ہیں۔ تے صورتحال تہاݙے سامݨے ہے کہ او جیویں کوئی خداؤں منہ چوں ڳالھ نکلدی ہے نا نحوست آلی، کہ بھئی، کہیں دے ذمے لڳݨی ہوندی ہے دھبا، نحوست۔ تے قدرتی طور تے ساکوں تاں تݙاں پتہ لڳ ڳیا ہئی جیویں ناں تجویز کیتا عمران خان صاحب نے، سونامی۔ سونامی۔ ٹھیک ہے۔ جی۔ او اڄ تساں ݙیہدے کھڑے ہو کہ بھائی او سونامی نے کوئی چیز نہیں راہوݨ ݙتی۔ سب شعبے پریشان ہن، سب شعبیاں دے نال وابستہ لوگ پریشان ہن، اور خاص طور تے مزدور جیڑھا طبقہ ہے، او ٻہوں زیادہ پریشان ہے، کیونکہ جیڑھی اکثریت ہے مزدور طبقے دی، او تعزیے والے ہن، تعزیے کر کے او کھاوݨ والے ہن۔ بیمار انہاں دی ݙیہاڑی لڳی تے انہاں نے ٻچیاں واسطے او اٹا گھدا، گھی گھدا تازہ۔ او طبقہ ٻہوں زیادہ پریشان ہے، اور اوں پریشانی دا جیڑھا سبب ہے، او اے حکومت ہے، جیندا اصل ناں سونامی ہے۔ تے او ای اتھے تباہی گھن کے آئن۔ خاص طور تے اے ساݙا وسیب جیڑھا ہے، جیکوں اے ساؤتھ پنجاب آہدن، ہاں، ایندے اتے کیونکہ ہمیشہ اتھاں محرومیاں رہن تے اے بے روزگاری رہی ہے، غربت رہی ہے، تے لوکاں کوں خوش فہمی ہئی کہ بھائی اے حکومت آسی تے شاید ساݙے کوئی ݙینہہ پھر ویسن، کوئی ساݙے حالات وچ بہتری آسی۔ او ساݙے سرائیکی آہدن بھائی اڳلی توں چڳلی تھی ڳئی۔ تے ہݨ ایندا ہک حل تاں ایہو ہے کہ بھئی اللہ پاک آہدے جب جیڑھی قوم اپݨی حالت خود نہیں تبدیل کریندی، اوں قوم دی اللہ پاک آہدے میں وی حالت تبدیل نہیں کریندا۔ تے ساݙے وسیب دے لوکاں کوں وی تھوڑا جیہا ایں ڳالھ تے غور و فکر کرݨا چاہیدا ہے، توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ ݙیکھو، میں ایں واسطے پیپلز پارٹی دی تعریف نہیں کریندا کہ میری وابستگی اوندے نال ہے۔ حقائق ہن کہ جݙݨ وی پیپلز پارٹی دی حکومت آندی ہے، اے ایمانداری دی ڳالھ ہے کہ لوکاں دے روزگار وچ اضافہ تھیندا ہے۔ تہاݙے سامݨے بے نظیر انکم سپورٹ پروگرام ہے، کوں کافی حد تک چلو انہاں دے مرہم رکھا ڳیا، غربت دا ازالہ کرݨ دی کوشش کیتی ڳئی۔ ایویں روزگار دے حوالے نال اڄ تک ساݙے جیڑھے ہن گیلانی صاحب یا خورشید شاہ صاحب یا کافی رہنما جیڑھے ہن، او کیس بھگتیندے ودن روزگار ݙیوݨ دا، کہ تساں اتنے بندیاں کوں روزگار ݙتے تے ایں واسطے آؤ تہاݙے خلاف کارروائی تھیسی۔ تے مطلب اے ہے کہ اگر کوئی عوامی جماعت ہے، عوامی پارٹی ہے، تو او صرف پاکستان پیپلز پارٹی ہے۔ اور اساں وی تہاݙے سامݨے، عابدہ بخاری صاحبہ، میں، اساں ایں وسیب دے خدمت کیتی ہے، تاج لنگاہ صاحب دے کٹھے کم کیتا اور ایں سرائیکی صوبے دے کاز دے اتے صبح شام اساں محنت کیتی، چپے چپے تے ونڄ کے نمائندگی کیتی اسلام آباد، لاہور وچ۔ تے الحمدللہ اوندا رزلٹ وی آیا۔ ݙیکھو، اے اعزاز وی پاکستان پیپلز پارٹی کوں ویندے کہ ہمیشہ انہاں ایں کاز دے جیڑھے قائدین ہن صوبے دے حوالے نال، اگر گیلانی صاحب جیڑھی وزارت عظمیٰ انہاں دی ختم کیتی ڳئی، اوندے وچ ٻہوں وݙا ہک جیڑھا ایشو ہے، او اے صوبے دا وی ہئی۔ انہاں نے، گیلانی صاحب نے سینیٹ وچوں بل پاس کرائے، قرارداد نہیں، آئینی بل پاس کرائے کہ سمجھو ساݙے جیڑھے اقتدار دی جماعتاں جتنیاں آندیاں رہن، انہاں چوں کہیں نے اے کردار ادا نہیں کیتا۔ سرائیکی جماعتاں کوں اتنی پذیرائی نہیں ملدی، نہ میڈیا دے اتے، نہ اتے ہائی لیول تے۔ کوئی واحد پارلیمانی جماعت پیپلز پارٹی ہئی، اور جیڑھے سٹنگ وزیر اعظم تھی کے انہاں نے جیڑھے ڳالھ کیتی ہے، صاف ظاہر ہے، اے ہک مطلوب بھائی، تساں ہݨ ہک ڳالھ کر ڳئے وے، میکوں موقع ملا ہے اوں ڳالھ تے ڳالھ کرݨ دا، جیویں تساں ݙسیا کہ میڈیا دے اتے سرائیکی جماعتاں کوں اتنے، مطلب، ڳالھ کرݨ دا موقع نہیں ملا۔ ایندی کیا ریزن ہے؟ ایندی ریزن ایہا ہے کہ جیڑھے اکثریت جیڑھی چینلز دی ہے، انہاں دے جیڑھے مالکان ہن، انہاں دا تعلق یا کراچی نال ہئی یا اپر پنجاب نال ہئی۔ تے اپر پنجاب دے لوگ جیڑھا ہن، او کݙاہیں نہ چاہندے کہ پنجاب تقسیم تھیوے۔ لیکن سر، او بزنس تے تاں سرائیکی وسیب توں گھندے پئے ہن۔ ݙیکھو نا، اے تاں ساݙے سرائیکی وسیب دے دوستاں کوں سوچݨا چاہیدا ہئی کہ جیڑھے انہاں دے لوگ حق تلفی کرن، انہاں کوں پذیرائی ݙیوݨ دے بجائے، او جیڑھے، جیویں تساں وسیب یا حوالے نال وسیب دی آواز، تہاݙا ٹائٹل ہے، خوبصورت ہے۔ جی، جھوک ٹی وی وسیب دی آواز۔ جھوک ٹی وی جیڑھا ہے، او تہاکوں پذیرائی ملݨی چاہیدی ہے۔ ایویں ساݙا روہی ہئی، ٹھیک ہے، وسیب چینل ہئی، اللہ تعالیٰ انہاں دی بخشش فرماوے، ایم ڈی گل صاحب، انہاں دے کافی کاوشاں۔ نہیں، خیر، ساکوں تے جتنی عزت ملدی پئی ہے، میرے خیال دے مطابق اساں او بیان ہی نہیں کر سکدے۔ ساݙا پورا وسیب ساݙے نال محبت کریندا ہے۔ ݙیکھو نا سئیں، وسیب زادے ساݙے نال محبت کریندا ہے۔ تہاکوں عزت ایں ڳالھوں ملدی پئی ہے کہ تساں جہاد جو کریندے پئے وے، اللہ پاک اتے ہک اللہ پاک دی ذات وی تاں کھڑی ہے، تہاݙی نیت وی ٹھیک ہے اور تہاݙے کاوشاں ہن، تہاݙا جہاد ہے کہ جہانگیر ترین جیہاں بندہ ہک سرائیکی چینل کوں نہیں چلا سڳیا، اوکوں ویچݨا پئے ڳئے۔ بالکل ایویں ڳالھ۔ تے اوندی تساں، او کتنا مالدار آدمی ہے یا اوندے کول کتنے وسائل ہن، تساں سوچ ہی نہیں سڳدے۔ ول جہانگیر ترین صاحب توں ہٹ کے ݙیکھو نا، عمران خان ورگا بندہ، ہک دولت مند بندہ تھی کے اوکوں اگر ہاسپٹل بݨاوݨا پیا تے اوکوں چندہ کٹھا کرݨا پیا۔ جی ہاں۔ اگر عمران خان ورگا بندہ ہک ہسپتال واسطے، حالانکہ اوندے کول کوئی کمی کائے نہیں، او کپتان ہئی تے اوندے کول پیسے دی کوئی کمی کائے نہیں، اے ڳالھ نہیں کہ پیسہ کائے نہیں، لیکن اتھوں اے ثابت تھیا کہ ادارے بݨاوݨ واسطے اوندے ڈھیر سارے وسائل دی ضرورت ہوندی اوندے واسطے، کیونکہ ٻہوں سارے مسائلاں توں بعد ونڄ کے ہک ادارہ بݨدا ہے۔ لیکن ڳالھ دا سلسلہ ایویں اڳاں چلدا رہسی۔ تے ساݙے نال بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن جناب مطلوب گیلانی صاحب، ساݙے نال سارے نوجوان وی ٻیٹھے ہن۔ وی ڳالھ کریسوں۔ سب توں پہلی ڳالھ انہاں نال، کیونکہ سیلاب توں اساں ڳالھ بات شروع کیتی، تاں انہاں نال ڳالھ کریسوں۔ جانگلہ صاحب، تساں کیا سمجھدے وے کہ جیویں ہݨ سیلاب آیا ہے تے ایندے اتے سرائیکی پارٹیاں دی نمائندگی ٻہوں گھٹ نظر آئی ہے؟ میں تاں آہداں نظر ہی کائنی آئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سئیں، تساں سوال کیتا بھئی سیلاب آندے تے سرائیکی پارٹی دی نمائندگی کائنی۔ ڳالھ اے کہ سب توں پہلے تاں ساݙے وسیب وچ ݙو سرائیکی پارٹی رجسٹرڈ ہن، میرے سرائیکستان ڈیموکریٹک پارٹی، میرا تعلق ایس ڈی پی نال ہے، پاکستان سرائیکی پارٹی۔ تے جہاں تک ہے کہ انہاں دی نمائندگی کائنی، ڳالھ اے کہ جیڑھے ساݙے وسیب دے لوگ ہن، پیسے رکھݨ والے ہن یا اثر رسوخ والے ہن، انہاں چوں اکثریت لوگ او ہن جیڑھے نون لیگ، پیپلز پارٹی یا پی ٹی I وچ ہن۔ او اپݨی اپݨی جاہ کجھ دھاڑ پٹ کریندے ہن، او کریندے ہن۔ ساݙے کنے جتنے وسائل ہن، ساݙے کنے جتنے لوگ ہن، اساں وی اپݨی اپݨی کوشش دے مطابق او جتھاں جتھاں ساݙے مسائل ہن، اساں کریندے ہن۔ ہݨ تہاݙے سامݨے رحیم یار خان دی سائیڈ تے فلڈ آیا، اتھوں قبرستان وی نال بالکل۔ وہی ویندے، گھلی ویندے۔ ایویں ڳالھ۔ ساݙے اتھاں جنرل سیکرٹری صاحب ہن ایس ڈی پی دے، جناب کٹپال صاحب، نذیر احمد کٹپال صاحب، او اتھاں اگر نمائندگی کریندے پن سرائیکی پارٹی دی، اتھاں اگر آواز چاتی پن۔ ݙیکھو، اساں پارلیمنٹ وچ تاں ہیں کائنا، باقی اساں کریندے پئے ہیں حالی تاں، کیونکہ اساں ݙیکھو عمران خان سیاست وچ آیا، اونکوں 22 سال لڳے، ٹھیک ہے نا؟ 22 سال دے بعد ول او پارلیمنٹ وچ آئے، وزیر اعظم بݨے۔ تے ساݙے ایس ڈی پی کوں بݨے تے 8 سال تھی ڳئے یا 9 سال۔ تے حالی اساں وی سٹرگل کریندے پئے ہیں۔ لیکن جانگلہ صاحب ݙیکھو، شاہنواز بھائی ݙیکھو، عمران خان کوں نویں نویں تجربات بڑے چوں گزرݨا پیا، پورے ملک دی سیاست آئی۔ اساں سرائیکی وسیب دی ڳالھ کریندے پئے ہیں، سرائیکی وسیب دے اتے مطلب اساں قوم پرستی کریندے پئے ہیں، تاں ساکوں تاں کوئی نویں تجربے دی ضرورت ہی کائنی۔ اساں تاں اپݨی قوم کوں ڄاݨدے ہیں، اپݨے خطے دے حالات کوں ڄاݨدے ہیں، اپݨی مشکلات کوں ڄاݨدے ہیں۔ تاں مطلب اے کہ کیونکہ پورے ملک اور ہک علاقے دی قوم پرستی والی جیڑھی سیاست ہے، او بڑا فرق ہے۔ پورا ملک تے ہک خطہ آکھ سڳدے ہیں، علاقہ نہ، مطلب سرائیکی خطہ۔ ڳالھ اے سئیں کہ جیویں مطلوب بخاری صاحب پہلے رہ ڳئے، پی ایس پی رہ ڳئے، ایس ڈی پی رہ ڳئے، کہ ساݙے لوگ اکثر مطلب کہ ٻہوں کم سرائیکی پارٹی اچ آندے ہن، آندے ہن تاں بس تصویراں بݨوایا، اجرک بھیجا کے۔ ساݙے لوگ خود جب تک اپݨی حالت نہ بدلسن، تاں سرائیکی پارٹی کلھے کیا کریسن؟ ٹھیک ہے نا؟ اساں تاں بکھرے لوگ ہیسے نا۔ تساں ݙیکھو کہ کے پی کے اچ کون جیتا کھڑے؟ پہلے اے این پی، انہیں جیڑھی پشتون ملی پارٹی جیتی، ول عمران خان آ ڳئے۔ بلوچستان وچ کون جیتا کھڑے؟ باپ تے اے این پی جیڑھی نذیر بلوچ نیشنل پارٹی یا اے سندھ چ پی پی جیتی ہے، پنجاب لاہور چوں نون لیگ جیتی ہے۔ اساں کیڑھے پاسے سے؟ ساݙی کیڑھی پارٹی ہے؟ سرائیکی پارٹیاں بݨیاں، انہیں لوگاں کوں شعور ݙتا، اتنی محنت کیتی۔ سب توں پہلے تاں ساکوں ملتانی آکھیا ویندا، انہیں پہلے اپݨے آپ کوں سرائیکی منوایا، ٹھیک ہے۔ اوندے بعد انہیں شعور ݙتا الگ صوبے دا۔ اڄ توں اڄ الگ صوبہ، الگ صوبہ تھیندا کھڑا ہے۔ اے نام نہاد جنوبی پنجاب صوبہ محاذ بݨے، کتھوں بݨیا؟ محنت تاں ہنیں دی، کریڈٹ او گھندے پئے۔ ایویں ہے نا سئیں؟ تاج لنگاہ صاحب ہن، ہاشمی صاحب ہن، بہت سارے سینئر اڳواݨ ہن جو دنیا تے گزر ڳئے۔ انہیں ݙیکھو، سرائیکی پارٹی اپݨا کم کریندے پئن، لیکن اے کہ ساݙی عوام کتنا انہوں سپورٹ کریندی پئی۔ جب تک عوام ساݙے سرائیکی پارٹی کوں ساکوں سپورٹ نہ کریسی، اساں کیویں اڳوں تے الیکشن لڑسوں؟ کیویں شاہنواز بھائی، اساں جݙݨ وی کہیں قوم پرست نال یا جیڑھا اے خطے دا لور ہے، اساں اوکوں جݙݨ وی میڈیا دے اتے اگر کوئی سوال کیتا ڳیا تاں او بڑا ایزی جے طریقے نال آہدا جی، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب نے بڑا کجھ کیتا۔ بالکل، ایندے نو ڈاؤٹ، ایندے چ کوئی شک کائنی کہ نہیں کیتا۔ اساں کیا کیتا ہے؟ میرا سوال ہے تہاکوں کہ اساں کیا کیتا ہے؟ بیرسٹر صاحب ایں ٹائم دنیا فانی توں کوچ کر ڳئے، ٹھیک ہے، ایں ٹائم او دنیا تے کائنی۔ کیا اساں او بیرسٹر صاحب والا جیڑھا کیتا ہویا ہے، اوندے چ پاݨی چ مدھاݨی مریندے رہسوں تاں ول ایندا مطلب ہے اساں کجھ وی نہیں کر سڳدے، نہ کرݨ دے قابل ہیں؟ سر، اساں کیا کیتا ہے؟ بیرسٹر صاحب دے بعد جیڑھا نا سرائیکی پارٹی وی بکھر ڳئی، ترٹ ڳئی، اختلافات آ ڳئے، کجھ مطلب پارٹیاں ٻیاں بݨیاں، اوندے چ بڑا مختلف مسائل ہن اندرونی۔ بالکل، بالکل۔ ایس ڈی پی بݨی، ایس ڈی پی اس وقت سرائیکی، amongst Saraiki parties S D P الحمدللہ اچھا کم کریندی پئی ہے۔ تہاݙے سامݨے ہے جتنی وسائل ہیں، ٹھیک ہے نا، اور جتنی پارلیمانی جماعت نے، انہاں کوں فنڈ کتنے ملدے ہیں۔ سارے کولوں جتنی رانا صاحب کریں یا جتنے بھی دوست احباب سپورٹ کریں، وسائل ہیں، وہ اپݨی استطاعت دے مطابق کم کریں۔ لیکن تساں ݙیکھو نا، اساں کلیم کروں نا 8 کروڑ سرائیکی ہے، تے 8 کروڑ سرائیکی عوام واسطے ہک پارٹی دا مائنڈ سیٹ نہ او قبول کریندن، نہ عوام ہک پارٹی قبول کریندی۔ ایویں ہے نا، میری ہک دفعہ ڳالھ تھی اللہ نواز وینس صاحب نال، میں کہیا سئیں اتحاد کرو، کوئی اپݨا دھرنا احتجاج کرو۔ انہیں آکھیا بیٹا کہ 8 کروڑ سرائیکی عوام ہے تے ایندا ہر کوئی ہکی سوچ تے کونی، تے ہکی پارٹی تلے تے کوئی نہیں کھڑدا۔ میں کہیا ڳالھ ٹھیک ہے، اساں جیویں باقی جماعتاں نال کھڑے سے سرائیکی نال، چلو اے ہے کہ ہکی پارٹی نال نہیں کھڑ سڳدے، کم از کم اساں سرائیکی پارٹی اچ اتحاد کر کے اساں اپݨے وسیب واسطے ہک سٹرینتھ بݨا سڳدوں اور اساں ٻہوں کجھ کر سڳدے ہیں، اساں ووٹ بینک بھی بݨا سڳدے ہیں۔ اوندے واسطے ہک تاں نو ڈاؤٹ سارے وسائل دی بھی کمی ہے، باقی اے ہے کہ اساں ہولے ہولے آہستہ آہستہ اپݨا سفر پندھ کریندے پئے جتنے ساݙے وسائل ہیں۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن شاہ نواز جانگلہ صاحب اور بڑی خوبصورت گفتگو تھیندی پئی ہے۔ تے ناظرین، ایں پروگرام تے تساں وی ساݙے نال شامل تھی سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582، اور ایویں پروگرام دے وچ شامل تھیسو، ݙسیسو پروگرام کیسا لڳدا پئے، اور ساکوں کمنٹس وچ وی ضرور ݙسیسو کہ پروگرام تساں کتھوں ݙیہدے پئے وے۔ مطلوب بخاری صاحب، جناب دا سرائیکی پارٹی دے نال واسطہ رہیا، سرائیکی پارٹی چھوڑ کے ہک مدر پارٹی وچ آوݨ دی وجہ کیا ہے؟ ݙیکھو نا سئیں، وجہ ایہا ہے کہ بھائی، جب تک تاج لنگاہ صاحب حیات ہن، او ہک باصلاحیت اور ساݙے ہیرو ہن او۔ جی۔ اللہ پاک انہاں دی بخشش فرماون۔ الہی آمین۔ انہاں جب تک او زندہ رہن، انہاں نے اپݨا بھرپور کردار ادا کیتے۔ باقی اے ہے کہ جیویں بھائی فرمیندے پئے ہن، ہر کہیں اپݨی استطاعت دے مطابق اپݨا کردار ادا کیتے۔ میں سمجھداں کہ چلو انہاں نے صوبے دے واسطے زیادہ یا تھوڑی آواز بلند کیتی ہے۔ سب توں زیادہ قصوروار ساݙے ایں خطے دے جیڑھے غدار ایم پی اے، ایم این اے ہن، او ہن۔ ݙیکھو نا سئیں، عمران خان یا نواز شریف ہوری یا او تاں ٻیٹھن نا اپݨے اپݨے مرکز اچ، اتھاں جیڑھا ووٹ گھن کے ویندن، ساݙی نمائندگی تاں اتھوں دے ایم پی اے، ایم این اے کریندن نا۔ تے میکوں ݙسو بھئی، اتھے لوکاں کوں سبز باغ ݙکھا کے اڳاں ونڄ کے او صرف پٹواری دا تبادلہ منگدن یا ایس ایچ او اپݨے مرضی دا منگدن، تاکہ اساں او ایس ایچ او دے ذریعے بدمعاشی کر سڳن تے پٹواری دے ذریعے کرپشن کر سڳن۔ مطلوب بھائی، جیڑھی پارٹی نال تہاݙا واسطہ ہے، اوندے وچ وی ایم این اے، ایم پی اے ہن پئے۔ جی۔ اور ول ݙوجھی ڳالھ ہے، بدقسمتی پاکستان دی آکھوں یا سرائیکی وسیب دی آکھوں، تاں جیڑھی پارٹی دا پتہ ہوندا ہے کہ اڳوں آوݨ والی حکومت ہوندی ہے، او بھاویں کہیں وی پارٹی دے وچ لوگ کھڑے ہوون، او بھڄ کے او پارٹی چ رل ویندن۔ او یعنی ہر گھوڑے دے، ہر ٹانگے دے گھوڑے نے پئے، جیڑھا ٹانگا تیار کھڑا ہوندا ہے، اوندے چ جھک ویندن۔ مطلب، اے تاں ݙیکھو نا، اے تاں ہک بڑی پراݨی ڳالھ تھی ڳئی ہے۔ ہݨ اساں کجھ کرݨا تاں ہے نا اپݨی قوم واسطے، اپݨے لوکاں واسطے۔ جناب نے ماشاءاللہ ہݨ جیڑھا کہ عہدہ کیتا ہے مزدوراں والا، میکوں بڑی خوشی تھئی ہے۔ میں بلکہ تہاکوں ہک دفعہ ول مبارکباد ݙیساں کہ جتھاں ݙیکھو، جݙݨ تساں مظلوم طبقے دی ڳالھ کریسو، اوں غریب طبقے دی ڳالھ کریسو، ݙیکھو بندے تہاکوں کریڈٹ ݙیون نہ ݙیون، اللہ رب العزت تہاکوں ضرور ݙیسی، انہاں دیاں دعاواں تہاݙے واسطے ضرور کم ݙیسن۔ ٹھیک ہے، جیویں کہ میں پہلے جناب کوں ہک ڳالھ کیتی کہ ساݙے چینلاں دے حوالے دے نال، میں اکثر ڳالھ کرینداں، لوگوں کوں بڑے عجیب وی لڳدا ہوسی کہ یار اے بار بار چینلاں کوں کیوں چاتی ٻیٹھا ہوندا۔ ڳالھ وی حقیقت ہے کہ آیا کیا سرائیکی قوم دی نمائندگی کیوں کائنی؟ اوندی وجہ کیا ہے؟ سرائیکی قوم دا نک بند ہے؟ نہیں، ساݙے اپݨے چ وی ڈھیر ساریاں کمزوریاں ہن جیڑھیاں اساں ݙسݨا نہیں چاہندے۔ اساں اپݨیاں کمزوریاں وی ݙسوں کہ اساں اڄ تک کتنے ادارے بݨائے ہن اپݨے علاقے واسطے، اپݨے سرائیکی خطے واسطے۔ سب توں زیادہ ایں ٹائم سرائیکی وسیب کوں میڈیا دی ضرورت ہے، سب توں زیادہ۔ ٹھیک ہے، ساݙے وسیب دے ساݙیاں دھیاں دی عزتاں لٹیندیاں پئین، ساݙے وسیب دے ساݙا مزدور جیڑھا ہے او بیچارہ پریشان ہے، ساݙے وسیب دے ساݙا کسان جیڑھا ہے او انتہائی پریشان ہے، ساݙا نوجوان بیچارہ پڑھ تاں گھندا ہے لیکن ڈگریاں چاتی ودا ہے، ڈگریاں چاوݨ توں بعد او کیا کریندا ہے تہاکوں وی پتہ ہے۔ ٹھیک ہے، اگر اوندے کول کوئی نوکری مل ڳئی تاں ٹھیک ہے، نہیں تے ول او غلامی کریندا ہے، ول او پتہ نہیں ایسی ایسی حرکتاں کریندا ہے کہ بندہ مطلب سوچݨ تے مجبور تھی ویندا ہے۔ خودکشی کریندے۔ خودکشی کریندے۔ میں معذرت نال، جی، ڳالھ ایڈ کریساں۔ میں کراچی گھٹ ڳیا، ہک ادھ دفعہ ڳیا، لاہور وی ویندا تے اکثر میں اسلام آباد ویندا۔ تقریباً میں 20، 22 سال توں اسلام آباد آندا ویندا، اتھاں رہ ڳیا 2 سال۔ ڳالھ اے کہ ساݙے سرائیکی وسیب وچ، خطے وچ دریا ساݙے کولوں ہے۔ جی ہاں۔ زرخیز زمیناں ساݙے کولوں ہن۔ ٹھیک ہے۔ گندم ساݙے کولوں ہے، کپاہ ساݙے کولوں ہے۔ میں خود ہک ریڑھی آلا، اساݙی اوہا گندم، فلور ملاں اپر پنجاب وچ موسٹلی، اتھاں ٻہوں گھٹ ہن۔ اچھا، ٹیکسٹائل ملاں فیصل آباد وچ ہن۔ تساں ظلم ݙیکھو انہیں دا، تخت لاہور دا، ساݙے نااہل لوکیں دا۔ کپاہ اتھاں تھیندی ہے تے ٹیکسٹائل مل اتھاں لاؤ۔ ساݙا ہݨ مطلب میرے کنے اگر 2 وگھے ہن، میں اکتوبر وچ سر، ٹیکسٹائل مل لاہور دا بندہ کینا لیسی؟ ݙیکھو، ڳالھ ہے کہ لاہور دا نہ، اپݨے وسیب دا۔ اپݨے وسیب دے لوک کیوں نہیں لیندے؟ ایندا مطلب ہے اساں خود غدار ہیں۔ سݨو، سݨو۔ میں 1 ایکڑ کپاہ لئی ہے، میں او ویچی اکتوبر وچ۔ ہوں کپاہ کوں ویچ کے میں نومبر وچ چلا ڳیا فیصل آباد ٹیکسٹائل مل مزدوری کرݨ تے۔ میں ہوں اپݨی کپاہ دے اتے ولا ونڄ کے فیصل آباد مزدوری کرݨا ٹیکسٹائل مل وچ۔ اچھا، جیلے میں اتھاں مزدوری کریندا، اگر میری 15000 تنخواہ ہے تاں 5000 تاں بزنس میں انہیں کوں ݙے آندا۔ بالکل۔ میں اتھاں رہندا، رہائش رکھدا، روٹی کھاندا، 5000 تاں میں انہیں کوں ݙے آندا۔ بالکل۔ گھر تاں بھیجنا میں 10000۔ گھروں ٻاہر ہی تھیا، پردیس ہی تھیا، تے اپݨا ملک پردیس، چلو وسیب کولوں ٻاہر تھیوسے۔ ڳالھ ہے کہ جیلے اگر او ٹیکسٹائل مل ساݙے اپݨے بہاولپور وچ ہوون، ملتان وچ ہوون، ڈی جی خان، مظفر گڑھ، جھنگ، اپݨے وسیب وچ ہوون، تے سارے لوک گھر وچ ٻہہ تے مزدوری کرن، ٻالیں تے وی توجہ ݙیون، اچھا پڑھاون۔ سر، بݨاوݨی ہے کیا؟ ݙیکھو، او ٹیکسٹائل ملاں کہیں بݨاوݨی ہے؟ ٹیکسٹائل ملاں جنہاں کوں ووٹ ݙیندے ہیں۔ نہیں، جنہاں کوں ووٹ ݙیندے انہاں نہیں بݨاوݨی ہے۔ ساݙے اپݨے جیڑھے علاقے دے، ݙیکھو، جیڑھے ساݙے اپݨے علاقے دے سرمایہ دار لوک ہن، جنہاں کول پیسہ ہے، ݙیکھو، اگر اساں آکھوں نا کہ ایم این اے، ایم پی اے نے بݨاوݨی ہے، تے او ایم این اے، ایم پی اے جیڑھے الیکشن لڑدا ہے، او تہاکوں وی پتہ کیویں لڑدا ہے۔ اوں توں بعد او جیویں وی لڑدے، اوندا بزنس، انڈسٹریل زون تاں انہیں اوندا کاروبار، اوندا بزنس صرف ووٹاں دے اتے کھڑا ہے کہ انہیں ووٹ گھنݨے، ووٹ گھنݨ توں بعد انہیں اسمبلی چ ونڄݨا ہے، اسمبلی دے وچ ونڄ کے جیڑھا الیکشن تے پیسہ خرچ کیتا، اسی اتھوں کٹھا کیویں کرنا ہے؟ او تہاݙی ڳالھ صحیح ہے۔ ݙیکھو، انڈسٹریل زون تاں انہیں اناؤنس کروانا ہے نا۔ ہݨ میں ݙیہدا پیا ہم کہ میرے کوں ہک بندے آکھیا، میں مظفر گڑھ دا، مظفر گڑھ ترے ایم این اے پیپلز پارٹی دے، ترے پی ٹی I دے۔ میں کہیا سئیں آسے پاسے یونیورسٹیاں بݨدے، پر مظفر گڑھ کیوں نہیں بݨدا؟ انہیں آکھیا سئیں، او حالانکہ ویل ایجوکیٹڈ بندہ، ڈاکٹر ہے جتوئی دا، انہیں آکھیا سئیں مظفر گڑھ وچ ایم این اے جو پیپلز پارٹی دا، اتھے کینا بݨسی۔ مطلب میں اونکوں آکھیا کہ پنجاب وچ، لاہور وچ، گجرات، گوجرانوالہ، سیالکوٹ وچ موٹر وے بݨدیاں پئن تے انڈسٹریز بݨدیاں پئن تے نواں لاہور سٹی بݨدا پئے، کہ انہیں سارے عمران خان کوں ووٹ ݙتے؟ اݙوں دا ووٹ پیا ہی کوئی نہیں۔ ووٹ تے عمران خان کے پی کے، سارے سرائیکی وسیب، میانوالی توں صادق آباد تک تے کراچی چ پئے۔ انہیں تاں ووٹ ݙتا کوئی نہیں، ولا اتھاں کیوں بݨدے ہن؟ او بندہ چپ کر ڳئے۔ ڳالھ اے ہے کہ ساݙے سب توں پہلے ہر شے عوام، جب تک ساکوں عقل شعور کائنا ہوسی، اساں ایویں مردے کھمدے رہسوں۔ ہݨ جیڑھی میں مین ڳالھ کرݨا چاہندا ہم کہ میکوں اتنی عرصہ تھی ڳئی میں پاکستان ݙیہدا، او دبئی، مشرق وسطیٰ تے ساݙا سرائیکی مزدور طبقہ ٻہوں ڳیا پئے کہ جیڑھے شہر پاکستان دے شہر ونڄو، اتھاں ونڄو کہ اتھاں اگر سرائیکیاں دے رناں ماسیاں بݨیاں ونڄن، نوکراݨیاں ہن، نوکراݨیاں ہن۔ کراچی اچ ونڄو، 40، 45 لکھ سرائیکی رہندے ہن، سارے نوکراݨیاں ہن کائنی، چند یا ہزاریں جو لوک ہن جیڑھے اتھاں کراچی لوکاں دے گھر عورتاں ساݙیاں مزدور سر، 95%، 95%۔ ہاں، 95، کیوں مزدور ہن؟ زمیناں ساݙے کنے ڈھیر ہن، فرٹائل لینڈ ساݙے کولوں ہن، پاݨی ساݙے کولوں ہے، دریا ساݙے کولوں ہے، سندھ ساݙے کولوں آندا پئے۔ ساݙا 66 لکھ، 66 لکھ ایکڑ روہی دا، چولستان دا رقبہ اس وقت پنجاب گورنمنٹ تے ساݙی آرمی دے کجھ لوکاں نے قبضے کیتا ہویا۔ او ساݙے لوکاں کوں کیوں نہیں ݙتا ویندا؟ بھئی ہنیں کوں ݙیو، او در در نہ رلن، اپݨا روزگار بݨاون، زمیناں واہون۔ ایویں ساݙا تھل دا رقبہ ہے، تقریباً کوئی 30، 35 ہزار ایکڑ او ہے۔ او اسی پنجاب توں فلانا چیمہ، فلانا چٹھہ آندا پئے، فلانا بیوروکریٹ آندا پئے، فلانا سیاستدان آندا پئے، فلانا ریٹائر فوجی آندا پئے، ݙیو اسی الاٹ کرو۔ ساݙے نال تاں او حالات ہن۔ شہنواز بھائی، ایں ڳالھ دا جواب میں تاں، ایں ڳالھ دا جواب ہݨے ݙیساں، کیونکہ میں مطلوب بھائی نال ڳالھ کرݨا چاہندا پیاں، میں مزدور دے حوالے دے نال۔ تے مطلوب بھائی، اتھاں ہی ایندا بڑا خوبصورت جواب ݙیساں جناب کوں۔ مطلوب بخاری صاحب، مزدور دے بارے تساں کیا سمجھدے وے کہ ایں ٹائم لاہور دے وچ وی مزدور کوں اچھی مزدوری ملدی پئی ہے، کراچی دے وچ وی اچھی مزدوری ملدی پئی ہے، سرائیکی وسیب دے وچ مزدور بیچارہ جتھاں کھڑا ہی، اتھاں ہی کھڑا ہے۔ مہنگائی جیڑھی ہے، او آسمان دے نال لڳی کھڑی ہے، ٹھیک ہے۔ 500 توں 700 روپے ݙیہاڑی ہے، تساں اساں ہر چیز کوں سمجھدے ہیں، تساں اساں سفید پوش لوک ہیسے۔ 500 توں 700 روپے دے وچ کیڑھا ایسا بندہ ہے جیڑھا گھر دی ہک ٹائم دی روٹی پکا سڳدا ہے، یا مطلب اپݨے ٻال پڑھا سڳدا ہے، یا اگر اوندا مکان کرائے دا ہے تاں مکان دا کرایہ ݙے سڳدا ہے، بجلی دا بل ݙے سڳدا ہے؟ تاں کیا آکھسو ایں بارے وچ؟ قلندری صاحب ݙیکھو، ماء دا تے اولاد دا کتنا پیار اور محبت اور اہم رشتہ ہے۔ تے جب تک ٻال نہ رووے، ماء ݙدھ ݙیندی ہے؟ ماء ہی ݙدھ نہیں ݙیندی، اتنے پیار اور اتنے اہم رشتے دے باوجود۔ تے میں اپݨے وسیب دے دوستاں کوں، عوام کوں اے اپیل کریساں کہ میرا بھائی، جب تک تساں متحد تھی کے آواز بلند نہ کریسو، ٹھیک ہے؟ کیا وجہ ہے کہ سرائیکی جماعتاں آہدن ساکوں 40 سال تھی ڳئن کم کریندے ہوئے، 40 سال کم کریندے ہوئے تھی ڳئن، تے اساݙا ہک بندہ وی پارلیمنٹ اچ نہیں پہنچ سڳیا۔ ہائے ہائے، بڑی اچھی ڳالھ ہے، بہت اچھی۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ تساں حقائق یا لوکاں کوں بے وقوف بݨیندے رہو، تاں ایندا مطلب ہے تساں سنجیدہ تہاݙے اچ بند نہیں تھئے۔ تساں لوکاں کوں حقائق کیوں نہیں ݙسیندے؟ تساں ݙسو بھائی، اساں صوبے صوبے دا جتنا وی ورد کر گھنوں، صوبہ بݨاوݨے پارلیمنٹ نے۔ بالکل، کوئی شک نہیں۔ ٹھیک ہے۔ بالکل۔ ایم این اے، ایم پیز نے بݨاوݨے۔ بالکل۔ تہاݙی نمائندگی ہے کائنا۔ صحیح ہے۔ جیڑھی جماعت تہاݙی حقیقی نمائندگی کریندی ہے، تہاݙے نال پیار کریندی ہے۔ ݙیکھو، بھٹو صاحب کیڑھے طبقے دے ہیرو کائنی؟ مزدوراں دے ہیرو کائنی؟ بالکل۔ طلباء دے کائنی؟ بالکل۔ کساناں دے کائنی؟ غریباں دے کائنی؟ صحیح ہے۔ جنہاں کساناں کوں انہاں کوں آکھیا بھائی اے بس اے اڳلی فصل تہاݙی ہوسی۔ ݙیکھو نا، انہاں غریب دی آواز بلند کیتی ہے تے شہادت دا رتبہ ملے نا۔ شہادت ایویں تاں نہیں، ایویں بی بی ہے یا بلاول صاحب ہن، صاف ظاہر ہے۔ لیکن ہک چیز ہے مطلوب بخاری صاحب، بھٹو صاحب والی پیپلز پارٹی اور اڄ دی پیپلز پارٹی تساں سیم نہیں وے آکھ سڳدے۔ ݙیکھو، میں تہاکوں ݙسینا، ݙیکھو، اے غلط فہمیاں پیدا کیتیاں ویندن۔ میں آہداں کہ جیڑھے ویلے زرداری صاحب آئن، صدر بݨن، ٹھیک ہے، کیا انہیں ایݙی اہم سیٹ وزیر اعظم دی تہاݙے سرائیکی وسیب کوں ݙتی ہے یا سندھ کوں ݙتی ہے یا بلوچستان کوں ݙتی ہے یا کے پی کے کوں ݙتی ہے؟ سرائیکی وسیب کوں۔ ݙتی ہے؟ بالکل ݙتی۔ اڳوں تہاݙے سرائیکی وسیب دے جیڑھے نمائندے ہن، او کرن۔ ݙیکھو، صدر ہائی فاروق لغاری صاحب۔ بالکل ہائی۔ مصطفیٰ کھر صاحب ہائی۔ بالکل۔ کیڑھا اہم عہدہ پیپلز پارٹی نے تہاݙے سرائیکی وسیب کوں نہیں ݙتا؟ صحیح۔ اڳاں اوندے کردار، ٹھیک ہے۔ صحیح۔ میکوں ݙکھ لڳدے بھئی گیلانی صاحب جیہاں ہیرا بندہ ساݙے کول ہے پیا، تے اساں اوندی صلاحیت توں فائدہ نہیں چیندے پئے، تاں پھر اساکوں اپݨے گریبان وچ وی جھانکݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے، کھچڑی نہیں پکاوݨی چاہیدی۔ پیپلز پارٹی او واحد جماعت ہے جئیں انہاں سرائیکی جماعتاں دا جیڑھا ہے بابا سرائیکستان جیکوں آہدے وے۔ بابا سرائیکستان دا مطلب بھئی او سارے دا پیو ہے۔ سارے دا پیو۔ ٹھیک ہے۔ جی۔ انہیں بطور سٹنگ وزیر اعظم انہاں کوں اپݨے وزیر اعظم ہاؤس تے اپݨے جہاز دے نال کٹھے گھن ڳئے تاج لنگاہ صاحب کوں۔ عزت ݙتی۔ صحیح ہے۔ مشاورت واسطے بھئی میکوں تجاویز ݙیو، مشورہ ݙیو تاکہ میں اوندے تے عمل درآمد کراں۔ ٹھیک ہے۔ صحیح۔ کیا اے پیپلز پارٹی کوں کریڈٹ تساں نہیں ݙے سڳدے؟ نہیں، بالکل، بالکل۔ ٹھیک ہے۔ پیپلز پارٹی ایندا مطلب ہے ایں وسیب دے تے غریباں دے حق اچ پالیسی تھی ڳئی۔ اے ملدی جلدی پالیسی ہے نا۔ صاف جی ڳالھ ہے، وسیب دے اگر لیڈر کوں اگر انہاں نے اتنی عزت ݙتی ہے تو پورے وسیب ایندا مطلب ہے ایں وسیب یا مزدوراں، کساناں کوں، غریباں کوں اگر بھٹو صاحب فوکس کیتا ہویا ہئی تاں ول اڄ دی پیپلز پارٹی نے وی کیتا ہویا ہئی۔ انہاں کوں وزیر اعظم شپ توں ہتھ دھووݨا پئے ایں سرائیکی صوبے دی آواز بلند کرݨ دے، لیکن انہاں نے قربانی ݙتی نہیں۔ لیکن ڳالھ ہے کہ اگر ساکوں جیڑھا بندہ آ کے دھوکہ ݙیوے، لالی پاپ ݙیوے، تاں اساں اوندے جھانسے اچ آ کے تے اساں جیڑھا ہے غلط پٹڑی تے چڑھ ونڄوں، ونڄݨا اساں لاہور ہے تے ٻہہ ونڄوں کراچی والی ٹرین اچ، پہنچ ویسوں منزل تے۔ لیکن مطلوب بخاری صاحب، ݙیکھو، مطلوب بخاری صاحب، سرائیکی وسیب دے نال اگر اساں دھوکے دی ڳالھ کروں یا ایں علاقے دے لوگاں دی ڳالھ کروں تے 70، 72 سالاں توں دھوکا ہی تھیندا پیا سرائیکی وسیب دے نال، ایندے وچ کوئی شک نہیں۔ ݙیکھو، پیپلز پارٹی دھوکا نہیں کیتا۔ ݙیکھو، پیپلز پارٹی، ݙیکھو، جیڑھے حقائق ہن نا، ݙیکھو، ہک منٹ، اگر اساں پیپلز پارٹی دی ڳالھ کروں تے پیپلز پارٹی دے کولوں بڑا سارا اختیارات ہن، بہت سارے اختیارات ہن، لیکن گیلانی صاحب نے کوشش وی بڑی ساری کیتی۔ گیلانی صاحب سر، آئینی بل منظور کرایا سینیٹ چوں۔ لیکن پیپلز پارٹی، اگر اساں اے ڳالھ کروں کہ ݙیکھو، اگر اساں آکھوں جی پی ٹی I وی سرائیکی صوبہ نہیں بݨاوݨا چاہندی، مسلم لیگ نواز وی سرائیکی صوبہ نہیں بݨاوݨا چاہندی، تے پیپلز پارٹی بݨاوݨا چاہندی ہے، تے ول پیپلز پارٹی کول موقع تے ہے ہی نا۔ نہیں ہے، میں ݙسینا تہاکوں۔ جی۔ ݙیکھو، اے ہن آئینی تے قانونی ڳالھیں۔ جی ہاں۔ تہاݙا ملک آئین اور قانون توں ٻاہر نہیں چل سڳدا۔ بالکل ہی ڳالھ ہے۔ جتھے انہاں دا وس لڳے، اگر انہاں دی نیت دے وچ کوئی ہوندی ایسی ویسی ڳالھ، بدنیتی، تاں او سینیٹ چوں نہ ہی او کراون ہا۔ یا گیلانی صاحب جلسیاں اچ جیڑھا ہے ایں ایشو they اتے نہیں، ہݨ وی تے گیلانی صاحب میں ݙسینا نا سر، قانون دی ڳالھ ہے نا۔ جب تک تہاݙے جتھاں صوبہ تقسیم تھیوݨے، اوں صوبے دی اسمبلی منظور نہ کریسی، تساں جتھوں مرضی کرا لو، تہاݙا صوبہ نہیں بݨدا۔ ٹھیک ہے۔ پنجاب دے وچ تہاݙے اتھوں دی عوام نے کݙݨ پیپلز پارٹی کوں پنجاب وچ حکومت ݙتی ہے؟ بالکل۔ تہاݙا بل آ کے یا تہاݙی اتھے جیڑھی منزل ہے آ کے پھس ڳئی پنجاب اسمبلی اچ۔ صحیح۔ ہݨ پنجاب اسمبلی اچ تاں نون لیگ دی اکثریت آئی۔ نون لیگ دا جیڑھا ہے او سنجیدگی تہاݙے سامݨے ہے کہ جیڑھے لوگ نون لیگ دے حمایتی رہے، نون لیگ سب توں وݙی دشمن ہئی صوبے بݨاوݨ دی، ٹھیک ہے، کیونکہ او پنجاب کوں تقسیم نہ کرنا چاہندے۔ اوہے لوگاں آ کے ایں دفعہ ساݙے سرائیکی عوام کوں، ساݙے وسیب دے لوگاں کوں بے وقوف بݨائے، لالی پاپ ݙتے، سرائیکستان، بلکہ جنوبی پنجاب صوبہ محاذ دے ناں توں محاذ بݨا، او کون لوگ ہن؟ جے انہاں دے ہمدردیاں نون لیگ نال ہوندیاں ہن۔ انہاں اتھے آ کے او ڈرامہ کیتا، اوں توں بعد انہاں کمٹمنٹ کر کے عمران خان نال ریٹن 100 ݙینہہ دے وچ صوبہ بݨیسوں، ٹھیک ہے، انہاں نے او اپݨی ضم کر ݙتی، جنوبی پنجاب صوبہ محاذ، ٹھیک ہے۔ اے ساری چالاکی جو وسیب نال کیتی ہے، ول وسیب نے 100 ݙینہہ بعد اوندا کیا رد عمل ݙتے؟ اگر کوئی جماعتاں نے اوندے تے احتجاج کیتے تے کتنی عوام ہوندی ہے احتجاج وچ؟ دیکھو حقائق ہن۔ پیپلز پارٹی جتنا کردار ادا کر سڳدی ہے، انہیں اتنا ہی کرݨے نا۔ دیکھو تہاݙے وسیب دے وچ کیݙی سہولت ݙتی ہے گیلانی صاحب نے، جیڑھے انہاں چار ہیڈ بݨائے، کیا انہاں خطے کوں تقسیم کیتے یا جوڑے؟ جوڑے۔ ٹھیک ہے، گڑھ مہاراجہ، ہیڈ محمد والا، چاچڑاں شریف، بے نظیر شہید، ایمن والا، اے سارے ہیڈ ملا کے، اے کیا سرائیکی وسیب وچ نہیں؟ بالکل صحیح۔ کیا اے وسیب دے لوگاں دی آپس وچ جڑت تھئی ہے یا تقسیم تھئے؟ اے کارنامہ کہیں ٻئے کیوں نہیں کیتا؟ دیکھو ہݨ تساں آکھو بھئی، یا تاں ݙو تہائی اکثریت پنجاب اسمبلی وچ ݙیو، قومی اسمبلی وچ ݙیو، سینیٹ وچ ݙیو، ول ساݙے گریبان پکڑو۔ دیکھو نا، جتنی ہک انہاں کوں تساں پذیرائی ݙتی ہے، جتنا ہک انہاں کوں تساں ساتھ ݙتے، اوں توں زیادہ تاں انہاں تہاکوں اوندا ریٹرن ݙتے۔ ول اوندی حوصلہ افزائی دے بجائے تساں گیلانی صاحب نال کیا سلوک کیتے الیکشن وچ؟ دیکھو، حقائق دے اُتے گفتگو کرݨی چاہیدی ہے۔ اور ساݙے بھولے لوگ لوگاں دے جھانسے چ آ کے تے او خوش فہمی وچ مبتلا تھی کے۔ تساں مطلب ݙیکھو، سرائیکی وسیب دی ڳالھ کروں یا اساں بالکل ملتان شریف دی ڳالھ کروں تے گیلانی صاحب دے نال مطلب جیڑھی عوام ہائی، کیونکہ الیکشن کوں تساں وی سمجھدے وے، میں وی سمجھدا کہ الیکشن تھیندے کیویں، الیکشن دا ناں کیویں رکھا ویندا ہے، الیکشن عوام نے ووٹ ݙتے۔ ہاں۔ عوام نے کیا گیلانی صاحب کوں ووٹ نہیں ݙتا؟ دیکھو، پیپلز پارٹی خود اسمبلی دی کھڑی ہے، الیکشن یا سلیکشن۔ سر، گیلانی صاحب کوں ݙتے۔ میں آہدا پیاں عوام تقسیم ہے۔ عوام توں وݙی عوام تے ہر دور تقسیم رہی ہے سر۔ ہاں، تے متحد تھی وے نا۔ منزل دیکھو نا، منزل گھنݨی ہے تاں ول تساں اے چالاکیاں، ہک ٻئے نال تعصب، ہک ٻئے نال جیڑھا حسد، اے چھوڑو، ول یکجا تھی ونڄو۔ تہاݙا ٹارگٹ ہووݨا چاہیدا ہے کہ اساں اپݨی منزل حاصل کرݨی ہے، اور تساں جیڑھی پارٹی تہاݙے حق دے وچ زیادہ مثبت کردار ادا کیتے، ٹھیک ہے، تساں اوندے نال اوکوں ہک صحیح طریقے موقع ݙے ݙیو۔ ٹھیک ہے، تساں اوندے نال سلوک کرو اے کہ بھائی تساں جیڑھا تہاݙا محسن ہووے، تساں محسن کش بݨ ونڄو، یا محسن کوں تساں جیڑھا تہاݙے واسطے انہیں کردار ادا کیتے، اوکوں بجائے حوصلہ افزائی دے تساں اوندی حوصلہ شکنی کرو، تاں میکوں ݙسو نا ول نتائج کیا ہوسن؟ بخاری صاحب ݙیکھو، عوام تے کہیں دور دے وچ وی کہیں ہک بندے نال کائنی کھڑی۔ عوام جیڑھی ہے، او کہیں دور دے وچ وی کہیں ہک بندے دے نال کائنی۔ تساں وی سمجھدے وے، ٹھیک ہے۔ اگر اساں آکھوں، سب توں پہلے تے ڳالھ ہے کہ اساں انہاں لوگاں کوں، جیڑھے لوگ ساݙے خطے دے وچ مطلب کوئی وی آواز بلند کیتی کھڑے نے خطے دے حوالے نال، ساݙے قوم دے حوالے دے نال، اساں انہاں کوں کم سے کم پہلے تاں اساں انہاں کوں اکٹھا کروں۔ سر، عوام کیویں کائنی؟ بھٹو صاحب نال عوام ہائی؟ سر، بھٹو صاحب دا دور ݙیکھو، بھٹو صاحب دے دور دے وچ، بھٹو صاحب دا دور، ول ڳالھ اتھائیں آ ونڄے، تساں ول میری ڳالھ کرو۔ نہیں، ول بھٹو صاحب دا دور اور اڄ دا دور بڑا فرق ہے۔ نہیں، سازشاں دے اڳوں عوام نے رکاوٹ کیوں نہیں پیدا کیتی؟ کیونکہ بی بی آہدی ہئی، طاقت دا سرچشمہ، بھٹو صاحب وی آہدے، طاقت دا سرچشمہ عوام ہے۔ بے شک۔ اور عوام توں وݙی طاقت کائنی، ٹھیک ہے۔ اگر عوام خود وی ݙیکھو نا، اگر متاثرین ہن عوام، ایم این اے، ایم پی اے تاں متاثرین کائنی، جیڑھے متاثرین ہن، جیڑھے مظلوم ہن، اگر مظلوم ہی یکجا نہ تھیون، او وی خود غرضی ݙکھاون اور اپݨے اپݨے مطلب واسطے تقسیم تھی ونڄن، سارے ݙیکھو، ڳالھ ہے مطلب بخاری صاحب کہ پیپلز پارٹی کول پچھو تے او آہدے ہن بھئی اساݙے توں زیادہ محسن کائنی، ساݙے توں زیادہ مخلص کائنی سرائیکی وسیب نال۔ پی ٹی I کول پچھو تے او آہدن ساݙے توں زیادہ محسن کائنی، ساݙے توں زیادہ مخلص کائنی۔ مسلم لیگ نواز کول پچھو تے گھٹ او وی نہیں آہدے۔ لیکن مقصد آکھݨ دا ہے کہ انہاں تریہاں پارٹیاں دے درمیان عوام کتھاں کھڑی ہے؟ سر ݙیکھو، او خود میاں مٹھو کوئی بݨے، ٹھیک ہے، ڳالھ ہے کہ او تاں ہر کوئی آکھسی۔ سرکار ݙیکھو نا، ہر کوئی اپݨے منہ میاں مٹھو بݨدے۔ عوام جیڑھا ہے او احتساب کرے، جیڑھے لوگ سب توں زیادہ انہاں نال جنہاں نے، ݙیکھو نا، ہݨ ایں حکومت دی بدقسمتی ݙیکھو تے عوام دی، کہ جیڑھے یو ٹرن کوں اعزاز سمجھدن، میݙے نزدیک قول اور فعل دے تضاد کوں، جیڑھے بندے دے قول اور فعل دے تضاد ہے، اوں توں وݙا منافق ہی کائنی۔ کھلیا ہے نا؟ اچھا، جنہاں دا سب توں زیادہ قول اور فعل دے تضاد ہے، کیا عوام کوں نظر کائنی آندا پیا؟ 100 ݙینہہ صوبہ، 1 کروڑ نوکری، 50 لکھ گھر۔ ٹھیک ہے، تساں ایمانداری نال، اللہ کوں حاضر ناظر، تہاݙا میڈیا نال تعلق ہے نا؟ کتنے لوگ میڈیا دے بے روزگار ہن؟ بحران ہے میڈیا دے۔ بڑا وݙا بحران۔ ایندا مطلب ہے ول انہاں نے جیڑھے پریشانیاں ہن، او گھٹاوݨیاں ہن نا، انہاں کیا گھٹائن یا ودھائن؟ اے بچے بچے کوں پتہ ہے۔ اڄ جیڑھے لوگ پی ٹی I دے نال پہلے کھڑے ہن، ساݙے ایسے دوست ڄاݨݨ والے ہن جیڑھے نظریاتی ہن، یقین منو اگر انہاں کوں آکھو ایمانداری دی ڳالھ حلفاً ݙسو، تساں مطمئن ہیوے، او آہدن اساں شرمندہ ہیں بھائی۔ اساں غلطی کیتی ہے، اساں پی ٹی I دا ساتھ ݙے کے، لیکن بشرط اے ہے کہ ضمیر زندہ ہووݨا چاہیدا ہے۔ زندہ ضمیر لوگ، اگر اساں حقائق دی ڳالھ کرݨی ہے تاں ول اوندے ݙنڈی نہیں مارݨی چاہیدی۔ نون لیگ تاں ازل توں دشمن ہے، کیونکہ او کݙاہیں نہ چاہسی جیندا 2 کنال دا گھر ہووے، او آہدے میرا 10 مرلے دا بچے۔ ڳالھ ول نون لیگ دی تساں کریندے وے، کل پی ڈی ایم دے وچ تساں ہی آوے، اساں تاں کہنا سے نا۔ پی ڈی ایم دے وچ پیپلز پارٹی نے بݨائی نا پی ڈی ایم۔ تے پی ڈی ایم دے وچ وی تاں نون لیگ ہے، ہک بندہ غلط ہے۔ ݙیکھو، مطلوب بھائی، ہک بندہ ہے ہی غلط، رضوان ہے ہی غلط، ول اونکوں تساں اپݨے نال شامل کیوں کریندے؟ ݙیکھو، جے میثاق تھیندے ہن نا، تساں اے ݙیکھو بھائی، نبی پاک وی بعض موقعیاں دے اتے میثاق کیتے، بالکل۔ صلح کیتی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، کمپرومائز کیتے۔ ٹھیک ہے۔ او کمپرومائز ایں واسطے ہئی بھائی، ایں طوفان، ایں سونامی توں تاں جان چھڑاؤں، جیڑھی نون لیگ دے اتے ساکوں شکوے ہن یا لوگاں واسطے پریشانیاں اچ اضافہ ہئی نون لیگ، اے تاں انہاں توں وی زیادہ عذاب آ ڳئے ساݙے واسطے۔ اوں عذاب توں جان چھڑاوݨ واسطے کلہی پیپلز پارٹی جیڑھا ہے، او ایں حکومت دے خلاف، انہاں کول اتنی پاور، اتنی نمائندگی کائنا ہئی۔ ایں واسطے انہاں اپوزیشن جماعتاں دے نال مل کے، اور ایندی ابتدا ای بلاول صاحب نے کیتی، انہاں نے یکجا کیتے کہ بھائی ہو سڳدے کہ ہݨ عوام کوں پہلے دی نسبت کافی ہر شے، کیونکہ ہک عوام دی حسرت ہئی اور لوگ آہدن یار متاں ہک موقع تاں انہاں کوں ݙیو چا، ہݨ موقع ڳیا مل۔ ٹھیک ہے، ورنہ انہاں کول بہانہ رہ ونڄے ہا، ساکوں تاں موقع ہی نہیں ملا۔ جی، خواتین و حضرات، ایویں گفتگو دا سلسلہ جاری و ساری رہسی۔ میں ہک دفعہ ول ݙسیندا ونڄاں کہ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں۔ تے آؤ ول رل کے وسیب دی ڳالھ کروں۔ تساں ساکوں کال وی کر سڳدے وے پروگرام دے وچ۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ اور ساݙے نال موجود ہیں جناب مطلوب بخاری صاحب، جیڑھے کہ پیپلز پارٹی کوں لیڈ کریندے پئے ہن، اور انہاں دے نال نال جناب شاہنواز جانگلہ صاحب، جیڑھے کہ ایس ڈی پی اور سٹوڈنٹ دے نال نمائندگی کریندے پئے ہن۔ انہاں نال ڳالھ بات دا سلسلہ ایویں جاری و ساری رہسی۔ اور ساݙے پروگرام دا ویلا 1 گھنٹہ باقی ہے، او 1 گھنٹے دے وچ اساں انہاں نال ڈھیر سارے سوال کریسوں، کیونکہ اے لوگ ساݙے ہتھیں آندے کݙاݨ کݙاݨ، اساں انہاں دے نال او تمام سوال کر سڳدے ہیں، کیونکہ جیویں اساں انہاں دے نال ڳالھ کریندے ہیں، اے ول اڳوں اڳلیاں نال ڳالھ کریندے ہیں، ایویں ڳالھ ٹردی ہے تے ڳالھ بݨ ویندی ہے۔ تے جیڑھے لوگاں کوں اللہ نے زبان ݙتی ہے، لیکن ول وی الا نہیں سڳدے، او لوگ کݙاہݨ اپݨی منزل پا نہیں سڳدے۔ کیونکہ زبان ݙیوݨ والے بندے کوں الاوݨا چاہیدا ہے، اور جیڑھا بندہ الیندا رہندا ہے، او اپݨی منزل تے وی پڄ ویندا ہے۔ اور میں تمام دوستاں کوں آکھساں کہ اپݨے حق دی ڳالھ کݙاہݨ وی نہ چھپاؤ، اپݨے حقوق دی ڳالھ کݙاہݨ وی نہ چھپاؤ۔ کہیں تے ظلم تھیندا پیا ہووے تے اوندے اتے ڈٹ ونڄو، اوندے خلاف، ظلم دے خلاف جݙݨ تک تساں ڈٹسو نا، اتنی دیر تک ساݙے نال ایویں ہی اے جیڑھا کھیݙ کھݙاوے والے شغل تھیندے رہسن۔ پہلے چھوٹے چھوٹے ہوندے ہاسے تے آہدے ہاسے چھوت چھوت کھیݙدے ودے ہیں۔ اے چھوت چھوت ساݙے نال کھیݙدی پئی ہے اور کھیݙیندی رہسی۔ تے شاہنواز بھائی، تساں ڳالھ کریندے پئے ہو، میں جناب دی ڳالھ توں ٹوکی، تساں ڳالھ کیتی کہ چولستان دی زمین، فلاں زمین، فلاں زمین، بالکل ڳالھ صحیح ہے۔ میں اس ڳالھ دے متبادل جناب کوں ہک سوال کریساں کہ کیا اساں سرائیکی حوالے دی جیڑھی اے تیاری ہے، اویئرنیس ہے، کتنے پرسنٹ ݙتی ہے لوگاں کوں؟ سر، سرائیکی قومیت تے سرائیکی صوبے دے بارے وچ اویئرنیس تقریباً پورے وسیب کوں آ ڳئی ہے، لیکن جیڑھے ساݙے حقوق ہن تے جیڑھے ساݙا جغرافیہ ہے تے ساݙے کیا کیا چیزاں، ساݙے حقوق مارے ویندے پئن تے ساݙے کیا کیا آئین دے وچ ساکوں صوبہ بݨاوݨ دے واسطے ساݙے حقوق ݙتے ڳئے، انہاں دے بارے ساݙی عوام کوں حالی تک کیا آکھ سڳدو کہ آگاہی وی کوئنی۔ آگاہی آکھ سڳدو، معذرت دے نال ساݙے لوکاں کوں ایں چیز دا اکثر کوئی شعور کائنی۔ جیویں مطلوب بخاری یعنی صاحب، تساں آہدے پئے وے کہ مطلوب بخاری صوبے دے حوالے نال جیڑھی اساں اویئرنیس ہے پورے وسیب وچ ݙے چکے ہیں۔ ݙیکھو، جنوبی پنجاب صوبہ محاذ، نام نہاد جنوبی پنجاب صوبہ محاذ کیویں بݨیا؟ ݙیکھو، صوبہ ہاشمی صاحب ہن، مطلب تاج لنگاہ صاحب ہن، انہاں دے کٹھے رہ ڳئے، تساں میرے کول سینئر ہن۔ انہیں تحریک چلائی ہے، جیڑھے ویلے مقتدر ادارے ݙٹھے، حکومت ݙٹھے، سیاستدان ݙٹھے بھئی اتھوں دے لوک صوبہ ڈیمانڈ کریندے پن، انہیں کھڑ کے جنوبی پنجاب صوبہ محاصرہ بݨائے، ول او پی ٹی I ضم تھی ڳئے، او وعدہ تھی ڳئے۔ اچھا، ہݨ ڳالھ اے ہے کہ عوام پہلے ساکوں مختلف ناں ݙتے ویندے ہن، مختلف لوکیں دی طرفوں، پختونیں دی طرفوں، پنجابیں دی طرفوں، سندھیں دی طرفوں۔ ساݙا مشترکہ جیڑھا ساݙی قوم ہے، ساݙی قوم ہے، ساݙی زبان ہے سرائیکی۔ اے پہلے تاں اے اویئرنیس ݙتی ڳئی، اوندے بعد صوبے دی اویئرنیس ݙتی ڳئی، شعور ݙتا ڳیا کہ ساݙا ہݨ الگ صوبہ ہووے، شناخت ہووے، حقوق ہووے، شناخت ہووے۔ اے حقوق تے شناخت ݙوہیں دی جدوجہد ہے۔ جیڑھے ویلے اے ٹھیک ہے، ہݨ آ ڳئے بھئی ساݙے حقوق کیا ہن؟ شناخت دا تاں پتہ لڳ ڳئے، ہݨ حقوق کیا ہن؟ تے شناخت تے حقوق اساں گھنسوں کیویں؟ ساݙی جیویں مطلوب بخاری صاحب آکھیا، میں پیپلز پارٹی توں کائنی، میں 8 سال پی ٹی I چ رہیا، ݙو الیکشن پی ٹی I support کیتے، میں الیکشن دے بعد پی ٹی I چھوڑی۔ یعنی سرائیکی جماعتاں دے نال جتنے وی لوگ ودن، اے گھسے پسے ہوئے۔ باقی جماعتاں دے نوں ہر بندے نے اپݨے اپݨا تجربات کیتے ہوئے۔ اے کوئی مطلب ہے کہ سرائیکی، ݙیکھو، سرائیکی جماعت دے لوگ ٻنہیں جماعت توں ترٹ تے نہیں آئے۔ سرائیکی جماعت دے لوگ اوہے ہن جیڑھے قوم پرست ہن۔ میں تہاکوں پہلے وی آکھیا کہ سرائیکی جماعت دے لوکیں اپݨی اپݨی استطاعت دے مطابق کم کیتے۔ ݙیکھو، اکثریت لوگ پیسے والے لوگ، پیسے والے لوگ انہیں جماعت جنہیں انہیں کوں فائدہ ملدا، ایم این اے، ایم پی اے دی ٹکٹ ملدی ہے۔ سرائیکی جماعت وچ موسٹلی 99% اوہے لوگ ہن جنہیں قوم پرستی کیتی ہے، جنہیں قوم دے حقوق واسطے ڳالھ کیتی ہے۔ اگر انہیں کوں او ایم پی اے، ایم این اے دی اوندے شوق ہووے تاں او ٻنہیں ترے، چار، پنج جماعتیں ونڄے، ایݙے نہ ہووے۔ سرائیکی جماعت تساں اے نہیں آکھ سڳدے۔ باقی پارٹی اگر اساں پریکٹیکل والے پاسے ونڄوں نا، تے کوئی وی بندہ آئی ہوئی چوری چھڑیندا کائنی ہوندا، ٹھیک ہے؟ اے صرف 100 دے وچ کوئی ہک ادھا بندہ ایسا ہوسی۔ باقی جناب ڳالھ کریندے پئے، میں تہاکوں پہلے آکھیا بھئی جیڑھے شاہنواز بھائی، تساں ڳالھ ہر بندہ قوم پرست کائنی۔ بالکل، بالکل۔ مین مین بندے قوم پرست ہن، تساں ڄاݨدو، میں ڄاݨدا، مطلوب بخاری صاحب ڄاݨدن۔ او لوگ اپݨے وسیب تے کہیں چیز دا او کائنا کریسن، سودا کائنا کریسن۔ باقی اے جہاں تک ہݨ اویئرنیس، ہݨ عوام کوں خود ݙیکھݨا چاہیدا کہ بخاری صاحب نے ول ول ایں ڳالھ زور ݙتے کہ ساݙی عوام منتشر ہے۔ میں ول آکھساں، ݙیکھو، ایں ڳالھ تے عوام کوں کاوڑ نہیں لڳدی کہ اساں منتشر ہیں، ساݙے حقوق کائنی۔ لیکن جیلے میں اے آکھساں بھئی ساݙی عوام وچ عقل شعور کائنی، تاں او الٹے میکوں مندے کڈھیسن بھئی ساکوں ایویں کیوں آکھے، ساکوں ڳالھیں کیوں کڈھی ہے۔ لیکن انہیں دا عزتاں اسلام آباد، لاہور وچ ساݙے عورتاں اتھاں ماسیاں بݨدین، اتھاں لوکیں دے گھر کم کریندین، انہیں نال ریپ کیسز تھیندن، انہیں نال قتل تھیندن، انہیں نال پتہ نہیں کیا کیا۔ چوری دے الزام لائے، چوری دے الزام لائے ویندن۔ بڑا فائزہ سولنگی، پچھلے سال دی ڳالھ ہے، فائزہ سولنگی کراچی وچ بیچاری لڑکی کوں صادق آباد دی پھانسی ݙتی ڳئی۔ ول آکھیا ڳیا بھئی خودکشی کیتی، ایندے ٻہوں سارے کیس ہن۔ ہݨ پچھلے سال دے شروع وچ بہاولپور دے پنج بندیاں کوں انکاؤنٹر کیتا، جنہیں وچ ݙو بے گناہ ہن، انہیں مار ݙتا۔ تساں اے ݙیکھ گھنو کہ ساݙے وسیب وچ ساݙے سرائیکی لیڈر ہے تاج لنگاہ صاحب، ٹھیک ہے، لیڈرشپ کوالٹیز آوݨ تے ٹائم لڳدے۔ میرا تعلق ایس ڈی پی نال ہے، ایندے علاوہ میں سٹوڈنٹ تنظیم دا رکن ہاں، سرائیکی سٹوڈنٹ کونسل دا۔ لیڈرشپ آوݨ تے، میچورٹی آوݨ تے ٹائم لڳدے۔ رانا فراز نون صاحب ہن، انہیں چ جتنی استطاعت ہے، جتنی قابلیت ہے، او اپݨا کوشش کیتی پئے۔ اللہ نواز بینس صاحب ہن، رتبہ بی بی ہے، ٹھیک ہے، او اپݨی کوشش کیتی پئے، لیکن انہیں کولے وسائل کائنی۔ اچھا، وسائل دے علاوہ ڳالھ ہے کہ ہݨ عمران خان کوں لیڈر کہیں بݨائے؟ اساں تساں بݨائے نا، لیڈر آکھ آکھ کے، اوندے پچھوں ٹر کے، اوندے نعرے مار کے۔ بلاول کوں لیڈر کہیں بݨائے؟ مریم کوں لیڈر کہیں بݨائے؟ اساں عوام نے بݨایا نا۔ جیڑھے ویلے اساں اپݨے سرائیکی لیڈراں کوں سپورٹ نہ کریسوں، اساں کیویں آکھ سڳدوں؟ ساݙے سرائیکی قوم پرست لیڈران کولوں، جناب نے بڑی ہݨ خوبصورت ڳالھ کیتی ہے، میں وی سارے کوں ڄاݨدا، جناب وی ڄاݨدے۔ مطلب تساں آکھیا انہاں کول وسائل کائنی، مطلب کس قسم دے وسائل کائنی؟ ہاں، ہݨ میں ہاں، فار ایگزامپل میں ہاں، ہݨ میں کنے اتنی استطاعت کائنی کہ میں کوئی الیکشن لڑاں ایم پی اے، ایم این اے دا۔ میکوں شوق تاں ہے، میکوں ݙکھ تاں ہے، میکوں تکلیف تاں تھیندی ہے کہ میں اپݨے وسیب واسطے آواز چاواں، الاواں، ٻولاں، لیکن میں کنے استطاعت کائنی کہ میں ایم این اے، ایم پی اے بݨاں۔ ایں قسم دے لوگ ساݙے پارٹیاں کوں سپورٹ نہیں کریندے، بھئی او آون ایم پی اے، ایم این اے دے الیکشن او تاں کراݨ وی نہ کریسن، او تاں کراݨ وی نہ سݨو، نہیں کریندے۔ اچھا، او لوگ اگر پیسہ ہے تو ݙیکھو نا، ہݨ جیڑھا جاگیردار ہے، ساݙا فیوڈل لارڈز ہے، بزنس مین ہے، انہیں کول پیسہ، او کتھے ویندے؟ نون لیگ، پیپلز پارٹی، کاف لیگ یا پی ٹی I اݙے ویندے۔ ݙیکھو، او کیوں نہیں آندے؟ کیونکہ انہیں اچ آگاہی کائنی، شعور کائنی، سینس کائنی، عقل کائنی۔ او لوگ ہن جیڑھے ساݙے وسیب کوں برباد کرݨ دے۔ جناب نے ہݨ ڳالھ کیتی کہ صوبے دے حوالے نال اساں پورے سرائیکی وسیب دے وچ اپݨی اویئرنیس ݙے چکے ہیں۔ جی ہاں۔ میں معذرت نال، کیونکہ میں سرائیکی ہاں، میں سرائیکی ماں دا پتر ہاں، سرائیکی پیو دا پتر ہاں، درد رکھدے۔ لیکن سرائیکی وسیب دا درد رکھینداں۔ لیکن اے وی میں حق رکھینداں کہ میں تہاݙے اڳوں کوئی سوال کراں۔ ضرور کرو۔ اساں کیا اویئرنیس ݙتی ہے کہ ساݙا اڄ تک کوئی وی، سݨو، ساݙا کوئی احتجاج تھیندا ہے، کسے حوالے نال احتجاج تھیندا ہووے، میکوں ثابت کرو کہ اتھاں کتنے بندے ہوندے؟ میں پہلے تہاکوں اے ڳالھ کیتی ہے کہ اساں سرائیکی صوبے دی اویئرنیس ݙے چکے ہیں، سرائیکی ہووݨ قوم دی اویئرنیس ݙے چکے ہیں، لیکن ذرا ݙیکھو، ذرا ہووݨ قوم دی اویئرنیس ݙیکھو، سندھ دا قوم پرست، سندھ دا قوم پرست نے وی اوہا اویئرنیس ݙتی ہے کہ تساں، اساں سندھی ہیں، تساں سندھ چلے ونڄو، سندھ دے وچ اردو سپیکنگ بندے دی مجبوری ہے سندھی ٻولݨا۔ کݙاہݨ وی سندھی تہاکوں کوئی بندہ اردو ٻولیندا نظر نہ آسی۔ ٹھیک ہے، کیونکہ میں تقریباً سندھ پھرا ہویا۔ پرنٹ میڈیا سندھی وچ زبان۔ اچھا، ول ݙوجھی ڳالھ ہے کہ سندھ دے وچ، کراچی کوئی دور کائنی، سندھ وچ اردو میڈیا ناکام تھی ہے۔ سندھ دے وچ اردو میڈیا ناکام تھی ہے، اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ اے ہے، ݙیکھو ڳالھ اساں تساں کریندے ہیں کہ اساں جیڑھا آگاہی دا مطلب ایہو ہوندا ہے کہ جیڑھے ساݙے مسائل ہن، جیڑھی ساݙی مشکلات ہن، اگر اساں صوبے دی اویئرنیس ݙتی ہووے لوگاں کوں، تاں لوگاں کوں پتہ ہووے کہ بھائی صوبہ سرائیکستان بݨسی، اوندے ساݙے ٻالاں کوں نوکریاں ملسن، ساکوں ترے ٹائم the ٹکر ملسی، ساݙے جیڑھے حقوق مارے ویندن، ساکوں صاف پاݨی ملسی، ساݙی صحت جیڑھی ہے، ساکوں دوائیاں اچھیاں ملسن۔ مطلب ڳالھ ہے کہ صوبے دی اویئرنیس تے ایہہ چیزاں کھڑیاں۔ ایندا مطلب اے ہے۔ اچھا، ایویں تساں باقی اصل اویئرنیس آئی ہے تاں جنوبی پنجاب صوبہ محاذ بݨے۔ ݙیکھو، عوام نے کتھوں ڈیمانڈ کیتی تے بݨے۔ اچھا، سر، اوندے علاوہ تساں ݙیکھو، ݙیکھو، جھنگ دا مولانا او تے ݙیکھو، او تے ݙیکھو، اگر کہیں چیز کوں تساں ہائی جیک کریندے وے، اچھا، ہݨ اگر تساں ڳالھ کرو جی مہر ارشاد سیال دی اور فلاݨے جھنگ والے ایم پی اے، ایم این اے دی، او تمام لوگ، ایہا تاں ڳالھ ہے، اساں ولا تے جی ایم پی اے، ایم این اے ساݙے سڄݨ کائنی، او تاں تمام لوگ بھائی جان دکاندار ہن۔ انہاں تے ݙیکھو، جیڑھا بندہ ہک بݨی بݨائی دکان ڈیمانڈ کیویں کیتی سرائیکی صوبے دی؟ تساں آہدے پئے وے بھائی، انہیں ساݙی تحریک کوں ہائی جیک کیتا، کیتے نا؟ اگر تحریک چلی ہے، عوام شعور ہے تاں انہیں کیتی ہے نا۔ سر، اگر ݙیکھو، ساݙے وچ، ہک منٹ، اساں 8 کروڑ، 9 کروڑ سرائیکی ہووݨ دا کلیم کریندے ہیں، ٹھیک ہے؟ کیا جیڑھے صوبہ محاذ والے ہن، او اسمان توں لتھے ہن؟ سرائیکی وسیب دے لوگ۔ میں ولا اوہا ڳالھ دہریساں کہ ساݙی عوام کوں پتہ لڳ ڳیا اساں سرائیکی ہیں۔ ساݙی عوام اڄ صوبہ ہی ہووے۔ لیکن ساݙی عوام کوں ݙیکھو، ہݨ اساں کتھے تک او کر سڳدوں؟ تہاݙے استطاعت ہے، تساں جتنی اپݨا دفتر بݨایا ہوئے، اپݨا چینل چلی پئے وے، سرائیکی وسیب، سرائیکی وسیب دھاڑ نال لئی پئے وے۔ بخاری صاحب ہن، اے اپݨی جاہ تے، پیپلز پارٹی ہے، ٻیاں جماعتاں، جتنا جو وی ڈرامے کرن، جو وی۔ ڳالھ ہے کہ قومی غیرت کیوں نہیں؟ اساں تسیں، اساں 8 کروڑ ہے، بلوچ 80 لکھ بلوچ، 1 کروڑ 42 لکھ آبادی ہے بلوچستان دی، وچ سرائیکی، سندھی، پٹھان، مراٹھی، اردو شردو، پنجابی ہٹا کے 80 توں 90 لکھ بلوچ ہیں۔ تے انہیں دی غیرت ݙیکھو، پورے پاکستان کوں نچائی کھڑا کہ اساں 8 کروڑ ہیں، اساں 800 بندہ نہیں نکلدا۔ ݙیکھو، اساں شعور تاں نہیں۔ سر، اے ݙیکھو، تساں ہک ڳالھ کریندے پئے، میں ول او ڳالھ تے آساں، تساں اے ڳالھ کیتی کیونکہ میرے ذہن وچ، میں جواب تہاکوں بار بار اسے ڳالھ دا ݙیوݨا چاہندا پیاں کہ فلاں بندہ آندا ہے، اونکوں پروٹوکول ملدا ہے، ساݙی فلاں زمین ہائی جیک تھی ڳئی، اساں یہ تھی ڳیا، اساں 9 کروڑ دا کلیم کریندے ہیں، تہاݙا ساݙا پروگرام چلدا پیا ایں ٹائم۔ ایں ٹائم سرائیکی وسیب دے سوائے جھوک ٹی وی دے علاوہ تو میرے خیال ہے باقی لوگ بھی، ہر بندہ کوشش تاں کریندا پئے، لیکن ساݙی 24 آور کوشش ہے۔ تہاݙا ساݙا پروگرام چلدا پیا ایں ٹائم۔ تساں پروگرام توں بعد تساں میکوں ݙسݨا ہے اپݨی ایمانداری نال کہ کتنے ویوز آئے، کتنے لوگاں نے پروگرام ݙٹھا ہے۔ اگر ایہو ہی پروگرام مخالف ہے، میں تہاݙے سوال دا جواب ݙیندا۔ ایہو ساریں دی پالیسی غلط ہے، قوم پرست جماعتاں دی پالیسی ہووݨی چاہیدی ہے اے کہ انہاں تریہاں جماعتاں چوں جیڑھی جماعت نے انہاں جماعتاں دے مقابلے چ زیادہ بہتر کردار ادا کیتے صوبے دے حق اچ، اوندے نال الائنس بݨاون۔ بالکل کرنا۔ تساں ݙسو کیݙی وݙی جماعت ہے پیپلز پارٹی، الائنس کیوں نہیں بݨیندی؟ تے ہݨ جیڑھا پی ڈی ایم بݨی ہے، سارے کوئی چھوٹیاں جماعتاں ہن؟ سارے وݙیاں جماعتاں ہن نا، پارلیمانی جماعتاں ہن، الائنس نہیں بݨایا۔ تساں ݙیکھو بھئی تاج لنگاہ صاحب کوں عزت ݙیندی پئی ہے پیپلز پارٹی، گیلانی صاحب دا مطلب پیپلز پارٹی۔ او وزیر اعظم ہاؤس اچ ایں قابل اوکوں سمجھدی پئی ہے بھئی ایندے نال مشورہ کیتا ونڄے۔ خواجہ غلام فرید الیکشن لڑدے، پیپلز پارٹی اوندے مقابلے اچ امیدوار کھڑا نہیں کریندی پئی۔ اے ریسپیکٹ ہے کہ کائنی؟ ٹھیک ہے۔ اوں توں بعد میکوں ݙسو، اے جنوبی پنجاب صوبہ محاذ بݨے، کہیں ہک سرائیکی رہنما قوم پرست کوں سݙ کے انہاں آکھیا ہووے بھائی تساں، تہاݙی ایݙی محنت ہے، آؤ تہاݙے نال مل کے ایندا حل کڈھوں۔ انہاں ایں قابل نہیں سمجھیا۔ تے جیڑھی پیپلز پارٹی قابل سمجھے، اوندے نال تساں الائنس کیوں نہیں بݨیندے؟ تساں سارے متحد تھی کے گیلانی صاحب کول کیوں نہیں ٻہندے کہ اساں تہاݙے نال ٻانہہ ٻیلی بݨنا ہے؟ یعنی اصل ڳالھ ہے، اساں اپݨی ذات دے کھوڑ چوں ٻاہر نکلݨا چاہندے۔ یعنی ہر بندہ آہدا ہے کہ میرا ترا وݙا ہووے۔ یار تہاݙا طرف وݙا ہے، ݙیکھو تساں جیڑھا کجھ کریندے تحریکاں قربانی منگدن بھائی۔ بالکل قربانی منگدیاں نے۔ قربانی 1000 آلیاں کتنے لاشاں قربانی ݙتیاں، حالی تک صوبہ نہیں بݨیا۔ بالکل ایویں ٹھیک ہے۔ میرا بھائی، لیکن شکر تے الحمدللہ۔ شکر تے الحمدللہ۔ کچھ پانے کے لیے کچھ۔ جنرل عتیق الرحمان جیڑھا گورنر ریٹائرڈ جنرل عتیق الرحمان 1970 جیلے بہاولپور صوبہ تحریک چلی۔ شاہنواز بھائی، شکر تے الحمدللہ، بخاری صاحب جناب نال، شکر تے الحمدللہ سرائیکی وسیب کوں او قربانیاں ݙیوݨ دی ضرورت نہیں پئی، نہ او پوسی۔ لیکن ساݙا 1970 ون یونٹ جیڑھا ترٹا بہاولپور صوبہ بحالی واسطے انہیں ریاض ہاشمی صاحب تے مراز جتوئی سر، اوندا تسلسل رہݨا چاہیدا۔ نہیں، ہݨ ݙیکھو نا، او چیمہ صاحب ہوری اتھے ݙاڈھے سیکݨے ساریاں کولوں۔ اوندی اکثریت ہے۔ ہک چیمہ صاحب، ہک چیمہ صاحب۔ ہک ڳالھ ہے نا، ڳالھ سیکریٹریٹ نہیں بݨݨ ݙیندا۔ سر، ݙیکھو، ہک منٹ۔ ڳالھ اے ہے نا، ݙیکھو، اساں لکھاں کروڑاں دی ڳالھ کریندے ہیں۔ اڄ میں تہاکوں ہک بڑی وݙی ڳالھ کریندا پیاں، معذرت نال، میری اے ڳالھ ڈھیر سارے دوستاں کوں، مطلب، تکلیف دہ ہوسی۔ چیمہ صاحب the driver کون ہے؟ سرائیکی۔ چیمہ صاحب دے ڈیرے تے نوکر کون؟ سر، سݨ، نہیں، ڳالھ، سر، سݨ تاں گھنو، میں ہک ڳالھ کریندا ٻیٹھاں کہ اویئرنیس کدھر ڳئی؟ اویئرنیس، اپݨی اویئرنیس کدھر؟ اگر چیمہ صاحب ووٹ سرائیکی قوم کول گھندن، تاں ول ایندا مطلب ہے چیمہ صاحب ساݙے توں ݙاڈھے ہن۔ تے اویئرنیس ہی کائنی۔ ول ساݙی اویئرنیس کتھے ہے؟ اساں جو اگر آہدے ہیں کہ اساں صوبے the awareness ݙتی ہے، صوبے the awareness ݙتی ہے، مثال دے طور تے تہاݙے اندر اویئرنیس آئی ہے تاں تساں جھوک ٹی وی تے اپݨی قوم دی نمائندگی کرݨ آئے ٻیٹھے وے نا، تہاݙے اندر اویئرنیس ہے نا۔ تہاکوں میں آکھاں جی میں تہاکوں سویرے پراڈو گھنوا کے ݙینا، تساں فلاں پارٹی کوں ووٹ ݙیوݨے، تساں کراݨ وی نہ ݙیسو۔ ٹھیک ہے، تے ول ایندا مطلب تہاݙے اندر اویئرنیس ہے۔ اساں اپݨی، سب توں وݙی ڳالھ ہے کہ ساݙیاں سرائیکی جماعتاں اپݨی تنظیم سازی نہیں کر سڳیاں۔ اویئرنیس ݙیوݨ ہے کہ اپݨی ذات کوں ترجیح ݙتی ہے، جیویں تساں فرمائے۔ اویئرنیس اے ݙیوݨی چاہیدی ہئی کہ بھائی ݙیکھو، انہاں طرح صوبہ بݨنے پارلیمنٹ ہے، ساکوں تریہاں جماعتاں چوں ہک جماعت نال الائنس بݨاوݨا پوسی۔ اور او واحد پیپلز پارٹی ہئی جیندے حق اچ ووٹ آندا ہئی کہ الائنس پیپلز پارٹی نال بݨایا ونڄے۔ ٹھیک ہے، تساں اپݨے مفاد دی خاطر تساں تقسیم کیتے قوم کوں، کیوں کیتے؟ ݙیکھو مطلوب بخاری صاحب، میں اے وی نہ آکھساں کہ تساں پیپلز پارٹی نال الائنس کرو، تساں نہ کرو، لیکن تہاݙا آپس وچ جیڑھی سرائیکی جماعت ہے، کیوں نہ کرو، بے انصافی ہے۔ کل کوں تساں جیڑھا بندہ تہاݙے نال بھلا کریندا پئے، اوندی حوصلہ افزائی دی بجائے حوصلہ شکنی کریسو۔ میکوں ݙسو ول تساں کیا انصاف کریندے پئے وے؟ سر، میں ڳالھ سب توں پہلے تے ڳالھ ہے۔ میں کریساں ڳالھ ایس ڈی پی دی۔ سرائیکی پارٹیاں او برائے نام دا ٻہوں وݙا ہوندا، ݙو رجسٹرڈ ہے۔ میں خود ٹر تے ڳیا پی ایس پی والے کنے، بھئی آؤ اتحاد کرو، کٹھے تھیوو، الیکشن لڑو یا ول کہیں پارٹی کوں سپورٹ کرو۔ نمبر 1۔ رانا صاحب نال میݙی کئی دفعہ انج گفتگو تھئی۔ رانا صاحب آکھے ݙیکھو، جہاں تک تہاݙی پہلے ڳالھ کراں، تہاݙا ہݨ چینل ہے، تہاݙے چینل کوں لوک سرائیکی کیوں نہیں ݙیہدے؟ حالانکہ چولستان والے وی سرائیکی سݙویندن، سرائیکی ہن، او اے وی آہدن الگ صوبہ ہووے، لیکن صوبہ دے دشمن کوں ووٹ کیوں ݙیندن؟ اے ہݨ اساں ونڄ تے کرݨا ہے۔ یار، اساں انہاں کوں اویئرنیس ݙتی ہے بھئی تاج لنگاہ صاحب نے یا باقی جتنے وی بہاولپور وچ تحریکاں ہن، نہیں، اے ݙیکھو، اساں کرݨا ہے۔ انہاں کوں پتہ تاں ہے نا۔ اساں کرݨا ہے۔ تساں اگر آکھو نا چولستان دے لوک سرائیکی ہن اور او مخالف سرائیکی کوں ووٹ ݙیندن، تے انہاں کوں اویئرنیس، ایندا مطلب ہے او اویئرنیس وچ کمی ہے حالی۔ سر، محروم رہندے، انہاں کوں تعلیم نہیں مل سرائیکی تحریک ہے نا، اساں سرائیکی پارٹی جیسے نا، ہر سرائیکی جیڑھی وی پارٹی وچ ہے، اوندا وی کم ہے کہ او ایں عمل وچ حصہ گھنے۔ صرف ساݙی ذمہ واری کائنی کہ اساں ونڄ تے مطلب کہ او کرو۔ اساݙی جتنی استطاعت اساں کریندے پئے ہیں۔ نمبر 1 ڳالھ، ٹھیک ہے۔ گیلانی صاحب نال اچھے تعلقات ہن، آوݨ ونڄݨ وی ہے۔ یعنی انہیں آکھیا بھئی آؤ اساں اتحاد کروں۔ ٹھیک ہے نا؟ ایس ڈی پی تیار ہے، آوݨ سال اتحاد کرن، الیکشن لڑن، کتھائیں او سپورٹ کرن، کتھائیں اساں کروں۔ پیپلز پارٹی کیوں نہیں آکھیا؟ او تہاݙے جیڑھا صوبہ محاذ دا سربراہ ہے، اوندے مقابلے چ امیدوار کھڑا نہیں کریندی پئی، ٻیا کیا لحاظ ہوندے سائیں؟ ٻیا کیویں دعوت ݙیویندی ہے سائیں؟ پہلی ڳالھ، ساݙا صوبہ محاذ ایس ڈی پی تساں ݙیڈھ ݙیڈھ دی مسجد بݨا کے تے ول نخرے وی تساں ݙکھاؤ، ایندا مطلب ہے ول ذات ترجیح ہے نا۔ لیکن شاہنواز بھائی، ہݨ تساں ڳالھ کیتی ہے، ݙیکھو ڳالھ اساں کہیں دی ذات تے ڳالھ اساں کر نہیں سکدے۔ تساں ڳالھ کیتی ہے، میں تہاݙی ڳالھ توں ہک ڳالھ کرݨا چاہندا پیاں۔ تساں آکھیا جی سرائیکی وسیب دے صرف ݙو پارٹیاں ہن، ݙو جماعتاں ہن۔ اچھا، باقی جیڑھے بݨائی ودن۔ میرا اتھاں ہک سوال ہے، تساں ماشاءاللہ پڑھے لکھے ہو اور میرے توں زیادہ ذہین اور سمجھدار ہو، بلکہ ݙوہاں شخصیات کوں میرا سوال ہے کہ کیا ݙو جماعتاں توں بعد لوگاں کوں سرائیکی پارٹیاں بݨاوݨ دی ضرورت کیا پوندی ہے؟ کیوں پوندی ہے؟ اوندی کیا ریزن ہے؟ اوندی وجہ، ہاں۔ اوندی میں پہلے وی ایہ ڳالھ کیتی ہے کہ ساݙے جیڑھی سرائیکی عوام ہے نا، قوم ہے، لیگ پولنگ، بغض، اپݨے آپ کوں وݙا رکھݨا، بھئی میں وݙا ہاں، میں اتے ٻہواں، میں سٹیج تے ٻہواں، میں ایں کراں، میں اوں کراں۔ جناب ہوݨی وی P S P, S D P اچ رہ ڳئے، ٹھیک ہے نا؟ اے خود وی انہیں چیزیں دا ݙٹھی وی کھڑن، کیتا وی اس نے۔ ڳالھ اے ہے کہ سر، منافقت ہے ہر جگہ تے۔ اگر اساں آکھوں نا کہ سرائیکی اچ زیادہ ہے تے اے وی غلط ہوسی۔ ݙیکھو، ڳالھ ہے کہ ہر قوم دے وچ اساں اگر سر، ہوسی، لیکن قومیت اچ تاں نہیں ہوندی نا، قومیت اچ تاں نہیں ہوندی۔ ہݨ ایس ڈی پی دا کیا قصور ہے؟ ایس ڈی پی جتنی وسائل ہے، اپݨا کم کریندی پئی، ایس ڈی پی کریندی پئی۔ باقی ڳالھ تساں کیتی ہے صوبہ محاذ والی، صوبہ محاذ دا حصہ ایس ڈی پی کائنی۔ او خواجہ غلام فرید والی ہے، جیڑھا بھی ہے، او باقی خواجہ غلام فرید دی خدمات کائنی؟ کیوں کائنی حصہ؟ ایکوں فخر سمجھدے وے؟ تقسیم تھیوݨ کوں فخر سمجھدے وے؟ کیوں نہیں آپس دے پیار محبت ڳنڈھیندے؟ اے تہاݙا موقف آ ڳئے نا ݙو جماعتاں دا، سویرے تہاکوں ہی اے ٻیاں جماعتاں پیاں کھڑے ہوسن، تہاکوں تاں ٻئے مخالف دی لوڑ ہی کائنی۔ او جیویں کنویں اچ بند کیتا نا، پاکستانیاں دا ڈھکݨا انہاں نے ݙتا، انہاں آکھیا انہاں دا ڈھکݨا تاں ݙیو، انہاں آکھیا لوڑ کائنی، جیڑھا نکلݨ لڳسی تاں حالات چھکیندی۔ ݙیکھو تہاݙے اے رویے ہن بھئی، ہک خواجہ غلام فرید صاحب ہک آنریبل آدمی ہے، ہک ݙیکھو نا انہاں دا ہک وقار ہے، ٹھیک ہے، تساں انہاں دا ایں چیز کوں فخر سمجھدے پئے وے، اساں انہاں دا حصہ کائنی سے۔ بھئی بݨاؤ نا، آپس وچ مذاکرات کرو، متحد کرو، ول تساں الائنس بݨاؤ ایسی پارلیمانی جماعت نال جیڑھی تساں خدا کوں حاضر ناظر ڄاݨ کے سمجھو کہ جیڑھی تہاݙے واسطے بہتر کردار ادا ہے۔ جیں کہ پچھلا ریکارڈ چا ݙیکھو، ݙیکھو سب توں اہم چیز ہے تعلیم۔ جیڑھے چولستان والے کول تعلیم دور دور تک انہاں کوں محروم رکھا ڳئے، انہاں کوں غریباں کوں کݙݨ اویئرنیس آسی، انہاں کوں کیا پتہ؟ اچھا۔ انہاں دے ہݨ میری ڳالھ سݨو۔ اچھا، خواجہ صاحب والی یونیورسٹیاں سب توں زیادہ پیپلز پارٹی ݙتن۔ سر، ݙیکھو، تاکہ لوکاں کوں شعور آوے، تعلیم آوے۔ سر، ڳالھ سݨو۔ ہݨ میری ڳالھ سݨو، جیڑھی ڳالھ کیتی نا خواجہ صاحب والی، میں ٻاہر آ کے پہلے وی آکھیا بھئی رانا صاحب نے ہمیشہ ہر کہیں کوں آکھے بھئی آؤ اتحاد کرو، اساں تیار ہیسے، لیکن صوبہ محاذ وچ انہیں جیڑھے ٻئے پارٹیاں دے لوگ ہن، انہیں آپس وچ انہیں دے کوئی اختلافات ہن، او آہدن بھئی اساں ایس ڈی پی کوں اپݨا حصہ نہیں بݨیندے۔ ڳالھ سݨو، ایس ڈی پی ہمیشہ نہیں، ایس ڈی پی، سݨو، سݨو۔ ݙیکھو، ایس ڈی پی، میں ٻئی پارٹی نہیں، ایس ڈی پی دی ڳالھ کریسوں۔ میں S D P, S D P S D P کہیں وی کیا وجہ ہے؟ ریزن ݙسو۔ یا تاں تساں آکھو کہ ایس ڈی پی انہاں دے توں ݙاڈھی ہے، یا آکھو کہ ایس ڈی پی دے وچ کجھ مطلب اہلیت کائنی۔ کجھ ایسی خامی ہن جس دی وجہ کر کے۔ ݙسو۔ اچھا، ڳالھ سݨ، ہاں۔ جی سر۔ اے خود ہی ایس ڈی پی رہ ڳئے، میرے کوں نہیں پتہ اے کیوں چھوڑے نے یا انہیں چھڑوایا ڳئے۔ ڳالھ اے ہے کہ ایس ڈی پی تساں جتنی وسیب ہے، جتنی وی سرائیکی قوم پرست ہیں، جتنی وی سرائیکی لورز ہیں، کٹھے چا کرو، ووٹ چا کرو، پتہ لڳ ویسی کیڑھی ایسا وسیب پارٹی ہے، وسیب وچ کیڑھی سرائیکی پارٹی جیڑھی کم بھی کرے، جیڑھی مقبولیت ہے۔ ایس ڈی پی او پارٹی الحمدللہ۔ او مقبولیت وچ نکلو، تساں ووٹ پواؤ صوبے واسطے۔ شاہ نواز جانگلہ صاحب، تساں ہک ٻئے دے واسطے لیڈر بݨݨ واسطے ووٹ پواؤ۔ شاہ نواز جانگلہ صاحب، میری گزارش والی ہے کہ ݙیکھو ڳالھ تساں خود ڳالھ کیتی ہے، اساں تے ڳالھ ہی نہیں چلی۔ تساں آکھیا جی او ایس ڈی پی کوں اپݨے شامل نہیں کرنا چاہندے۔ مثال ہے، اوندے وچ، اوندی یا تے ہوندی ہے کہ ݙیکھو آپ توں طاقتور بندہ ہووے تے بندہ آہدا یار اینکوں وچ رلیسوں تے ساکوں سارے کوں رگڑ ویسی۔ سر، ایندا جواب او ݙیسن کہ او کیوں ایس ڈی پی کوں اپݨے نال نہیں ملاوݨا چاہندا۔ گرینڈ الائنس بݨیا، اوندے وچ ایس ڈی پی ہئی، ہک ݙو ٻیاں جماعتاں وی ہن، ٹھیک ہے، او حالی وی ہے پیا۔ ایس ڈی پی ہر مقام تے سرائیکی پارٹیز ہن، یا او پارٹی جیویں آہدے پن کہ اساں وسیب کوں سپورٹ کریندے ہیں، ایس ڈی پی ریڈی ہے، ایس ڈی پی اتحاد کریسی، برابری دی سطح تے کریسی اور اپݨے ہک منشور یا شرح دے تحت۔ اچھا، میں مطلوب گیلانی والے پاسے آندا، ایہو سوال انہاں کوں کرینے، ہک منٹ، ایہو سوال انہاں کوں کرینے۔ مطلوب بخاری صاحب، ذرا ݙسیسو کہ پی ڈی ایم جݙݨ بݨی، ملتان دے وچ وی، مطلب اتھاں جلسہ تھیا، سرائیکی، اوندے وچ تقریباً 11، 12 جماعتاں شامل ہن پی ڈی ایم دے وچ، انکلوڈ پیپلز پارٹی کریندی پئی ہے، اوندے وچ سرائیکی جماعت کوئی کائنی۔ ݙیکھو، میں ایہو آہدا ٻیٹھاں کہ سنگین غلطی ہئی۔ حالی اے ایں چکر اچوں ہی نہیں نکلدے پئے، کون وݙا لیڈر تے کون چھوٹا لیڈر ہے۔ جیڑھے تحریکاں ہوندن نا، انہاں واسطے اے چیزاں معنی نہیں رکھدیاں۔ اساں پارلیمانی جماعت ہووݨ دے باوجود، پیپلز پارٹی واحد عوامی جماعت ہووݨ دے باوجود، اساں دل وݙا کریندے پئے ہیں۔ اساں آہدے ہیں سارے کٹھے تھی کے آؤ، اساں تہاکوں ہاں نال لیندے ہیں، اساں تہاݙی مشاورت نال اڳاں پالیسیاں بݨاوݨ دی کوشش کریندے ہیں۔ ٹھیک ہے، کیݙا وݙا دل کیتی ٻیٹھے ہیں تے اے آپس وچ وݙا دل نہیں کر سڳدے۔ ݙیکھو نا، رویے۔ ݙیکھو، نہیں، اوہا ول تساں، اچھا، او رویہ۔ ہک تاں بخاری صاحب تساں ڳالھ کریندے پئے گول مول، معذرت نال۔ میں ول اپݨا سوال کریساں کہ پی ڈی ایم دے وچ ملتان دے وچ، ملتان سرائیکی وسیب دا دل ہے۔ جی ہاں۔ اتھاں وی جلسہ تھیا، گیلانی صاحب ساݙے واسطے قابل احترام ہن۔ باقی جیڑھے مطلب لوگ ہن، ݙیکھو جیڑھا سرائیکی لور ہے، سرائیکی وسیب دا درد رکھیندا ہے، میں تاں اوندا نوکر ہاں، میں اوندا تابعدار ہاں۔ پی ڈی ایم دے وچ سرائیکی جماعتاں، جتھاں باقی قومی جماعتاں ہن، مطلب باقی علاقائی جماعتاں ہن، جیویں سندھ دیاں جماعتاں ہن، بلوچستان دیاں ہن، سرائیکی جماعتاں کوں مطلب نہ شامل کرݨ the reason میں جناب کول پچھی ہے، لیکن جناب نے ول آکھیا جی او سنگین غلطی۔ دیکھو، جہاں تک میں سمجھدا کہ بھائی جیڑھا مین معاملہ ہے نا، او ہے سرائیکستان دا تے جنوبی پنجاب دے لفظ دا۔ ٹھیک ہے۔ جیڑھا میݙا ایکسپیرینس ہے۔ بالکل، اے وی ٹھیک ہے۔ کیونکہ میں حقائق دے اتے ڳالھ کرینا ہمیشہ۔ بالکل ٹھیک ہے۔ اوندے اتے انہاں دی خواہش ہے کہ پیپلز پارٹی جیڑھا ہے، او جیڑھی تنظیم ہے انہاں دی اتھاں، اوندا ناں جنوبی پنجاب دی بجائے سرائیکستان دی تنظیم رکھن۔ ٹھیک ہے نا؟ لیکن قلندری صاحب، کیا اوندے طریقہ کار، اوندے رویے ایہے ہونن کہ تہاکوں چاہیدا ہے تساں ٻہہ کے پہلے آپس وچ ٻہہ کے ہک ایجنڈا رکھ کے اوندے تے تھی متفق۔ Table talk. ول تساں بݨاؤ وفد۔ بالکل۔ ول تساں وفد بݨا کے، ہمیشہ ہر معاملے دا حل ہے مذاکرات۔ بالکل، ٹیبل ٹاک۔ ٹھیک ہے۔ ہاں۔ دیکھو نا، تہاکوں کرݨے چاہیدے ہن، اگر تساں سنجیدہ ہیوے، مخلص ہیوے تحریک نال، تساں ایکوں ایگو نہ بݨاؤ بھئی ساݙی توہین ہے۔ ڳالھ ہے کہ ٻہوں کجھ جان دا نذرانہ ݙیوݨا پوندے۔ اے کوئی وݙی قربانی کائنی کہ بندہ اپݨی انا کوں ختم کر کے وفد بݨا کے گفتگو کرے تاکہ ہک معاملہ اڳاں ودھے۔ ٹھیک ہے، اوں معاملے کوں اڳاں ودھاوݨ واسطے، اوں تحریک کوں کامیاب کرݨ واسطے کوئی ایݙی وݙی قربانی ہئی کہ ٻہہ کے او وفد ٻہہ کے مذاکرات کریا اور انہاں کول ٻہوں وݙی سہولت ہئی، عابدہ بخاری دی صورت وچ، میݙی صورت وچ، کہ اساں وی اوں کاز دے اتے کوئی نہ کوئی ساݙے قربانیاں ہن۔ اور جتنا عرصہ اساں کم کیتے، ساݙے تے کوئی انگلی نہیں اٹھا سڳدا، کوئی ساݙے اتے بلیم نہیں کر سڳدا، کوئی دھبا نہیں لا سڳدا کہ جتنا عرصہ اساں رہے ہیں، اساں اپݨی اوں عبادت سمجھ کے کیتی اور اوندے کوئی ملاوٹ کیتی ہووے۔ قلندری بھائی۔ اچھا، پلیٹ فارم ݙیکھو نا، پہلی پریس کانفرنس ہے عابدہ بخاری صاحبہ جیڑھے ویلے پیپلز پارٹی اچ ڳئے، انہاں آکھیا میں پیپلز پارٹی اچ شامل تھئی ہاں، لیکن میں اپݨی سرائیکی تحریک اور اپݨا صوبے دی تحریک دے کاز کوں کہیں نہیں چھوڑا۔ واہ واہ۔ ٹھیک ہے، کیا اوندے اتے پیپلز پارٹی نے کوئی ایکشن کیتا؟ انہاں آکھیا بھی بالکل۔ بھائی، شاہ نواز بھائی کجھ آکھݨا چاہندے۔ بخاری صاحب نے آکھیا بھائی پیپلز پارٹی کنے کوئی وفد نہیں آیا۔ یار، ہݨ جتھاں تساں آکھدے پیپلز پارٹی نے سرائیکی صوبے دا بل گھن کے آیا، اتنا کجھ کیتا، تے ضرورت کیا ہے وفد گھنݨ؟ جیلے پیپلز پارٹی کوں ایں چیز دا ادراک ہے، پتہ ہے بھئی سرائیکی لوگ چاہندے ہن کہ سرائیکی یونٹ دا ناں ہووے، سرائیکی وسیب ہووے یا سرائیکستان ہووے، تے وفد دی ضرورت ہے۔ اچھا چلو، وفد دی ضرورت ہے، انہیں ٹیبل ٹاک نہیں کیتی، تہاݙے تے تنقید تھیندی پئی، پتہ ہے انہیں کوں، سوشل میڈیا تھیندی پئی، تساں آکھو کہ تساں جیڑھے لوگ سرائیکی اس ٻیٹھے ہوئے، تساں آکھدے وے اساں سرائیکی تحریک کوں نہیں چھوڑیا۔ تساں اتھاں ڳالھ کرو ہا کہ جیڑھا نا پیپلز پارٹی کوں چاہیدا ہے کہ او سرائیکیاں دی مخلص جماعت ہے، ایویں ہے نا سر، کہ او جیڑھا نا اتھاں کرو اپݨا یونٹ سرائیکی ایہو کرے۔ ٻی ڳالھ اے ہے کہ ساکوں نون لیگ جنوبی پنجاب آہدی ہے، ق لیگ آہدی ہے، پی ٹی I وی آہدی ہے، پیپلز پارٹی وی او آہدی ہے، ٹھیک ہے نا؟ لیکن ایندے وچ کوئی شک نہیں کہ ماضی اچ وسیب نے وی، سرائیکی وسیب نے وی پیپلز پارٹی کوں ووٹ ݙتے، حالے وی لوگ چاہوݨ والے ہن، ٻیٹھے نا، ووٹ ݙتے، عزت ݙتی ہے، اور پیپلز پارٹی نے وی کم کرائے، کوئی شک نہیں۔ جیڑھے ویلے او وی جنوبی پنجاب آہدن، پیپلز پارٹی وی جنوبی پنجاب آہدی، ول کیا فرق ہے؟ دیکھو، فرق اے ہے کہ اساں پیپلز پارٹی وی کیونکہ پیپلز پارٹی، میں جواب ݙینا سر، میں جواب ݙینا۔ پیپلز پارٹی دا ہمیشہ نعرہ ہے کہ طاقت دا جیڑھا سرچشمہ ہے، او عوام ہے۔ اساں کیتے عوام کوں فوکس، ٹھیک ہے؟ تہاکوں اساں کیا فوکس کروں؟ جیویں تساں آہدے ٻیٹھے وے بھائی، اگر جماعتاں ہن صحیح حقیقی تاں ݙو ہن، اساں ݙو نال ڳالھ کروں تے 10 کوں ناراض کروں۔ غیر نال ڳالھ ہے نا۔ اے تاں ول تساں اپݨا ہی ݙیندے پیو نا۔ نہیں، تساں کیکوں راضی کرنے، ڳالھ اے، ݙیکھو، شاہ نواز بھائی، ݙیکھو، ڳالھ اے ہے کہ سرائیکی وسیب وچ تساں آہدے وے ݙو جماعتاں ہن۔ ہاں۔ لیکن اساں آہدے ہیں کہ ایں ٹائم تقریباً 12، 13 جماعتاں ہن۔ جماعتاں ڈھیر ہن۔ نہ، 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 میں کہا رجسٹرڈ ݙو جماعتاں ہن، جماعتاں ڈھیر ہن، رجسٹرڈ ݙو جماعتاں ہن۔ او ڳالھ ہے نا جیڑھی تہاݙی نظر دے مطابق تاں اوہے جماعتاں جیڑھیاں، مطلب، جنہاں دا کتھے سارے قابل احترام ہن، بھاویں کراچی اچ ہن، بھاویں کوٹ مٹھݨ ہن، بھاویں ڈی جی خان ہن، بھاویں میانوالی ہن، لیکن رجسٹرڈ جماعتاں ݙو ہن۔ تے انہیں واسطے اساں افضل تھی ڳیاں۔ پہلی تے ڳالھ اے، پہلی ݙیکھو، تے صحیح ولا اوہا ڳالھ ہے نا، پیپلز پارٹی وی ولا ݙیکھو، پہلی تے پہلی ڳالھ اوہی ولا افضل تھی ڳئی۔ نہیں، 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 او نہیں، او افضل ایں ڳالھ تھی ڳئی کہ او پارلیمنٹ اچ کردار ادا کر سڳدی ہے۔ تساں رجسٹر ہووݨ دے باوجود پارلیمنٹ اچ کردار ادا ڳالھ اے ہے کہ ݙیکھو، ڳالھ جرات نال تھی نا، وسیب نے تاں پیپلز پارٹی کوں سپورٹ کیتے نا، ݙیکھو۔ ہاں، تے وسیب دا حق ادا نہیں کیتا بھئی، اے سارے ہیڈ بݨ ڳئے ہن، پی ٹی وی آ ڳئے، اوں توں بعد جناب سینیٹ اچ آئین دا بل منظور کی ڳئے۔ تساں کوئی کارنامہ ہک ݙسو۔ بخاری صاحب، تساں خود اے تہاݙی خواہش دا تہاݙا خود چیئرمین آہدے کہ الیکشن ہی سلیکشن تھئی ہے۔ ول تساں وسیب تے کیویں بلیم کر سڳدے ہو؟ کیڑھے بلیم؟ جب تساں دے نہیں، اساں وسیب تے بلیم نہیں کریندے پئے۔ تساں دے وسیب نے عزت نہیں، ڳالھ تھیندی پئی ہے۔ گیلانی صاحب، تساں خود ڳالھ تھیندی پئی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ ڳالھ تھیندی پئی ہے تہاݙے جیڑھے، نہیں، ڳالھ تھیندی پئی ہے تہاݙے جیڑھے رہنما ہن، انہاں دے، عوام دے تاں گلہ ہی کائے نہیں۔ عوام تاں ساݙے نال محبت کریندی ہے۔ پہلی ڳالھ، اچھا۔ رہنما صرف ساݙا، میں اپݨی سرائیکی تحریک وچ موجودہ جتنے وی لوگ ہن، میݙا واسطہ ہے ظہور دھریجہ صاحب نال۔ میں انہیں کوں سمجھداں کہ او کجھ کم کریندے پئن، یا میݙا رانا فراز نال۔ ٻئے ہوسن، میݙا کہیں نال اتنی واسطہ تعلق اٹھݨ ٻہݨ کائنی۔ تساں آکھو رہنما ہک، میݙے واسطے ݙو یا ترے بندے ہن جیڑھے میں چاہنداں کہ حقیقی کم کریندے پئن۔ پہلے وی میں آکھ چکیا ہاں کہ اساں سرائیکی صوبے دی اویئرنیس ݙتی ہے، لیکن لوکیں کوں حالی وی، لوک نہیں آندے، لوک نہیں سرائیکی کاز کوں سپورٹ کریندے، یا لوک بکھرے ہوئے ہن ساݙے لوک۔ ساݙے لوک حالی ہک قوم نہیں بݨے۔ جیویں سندھ وچ تساں ڳالھ کیتی ہے، پنجاب وچ ہے، کے پی کے وچ، بلوچستان وچ ہے، او میں ڳالھ کیتی کہ اتھاں 80 لکھ ہے تے اتھاں 8 کروڑ ہے۔ سرائیکی تے اپݨے آپ کوں سݙویندن، لیکن ہݨ 8 کروڑ کوں ہک ایس ڈی پی یا پی ایس پی یا سرائیکی پارٹی کیویں کنٹرول کرن؟ کیا پورے سندھ کوں پیپلز پارٹی کنٹرول کیتی کھڑی ہے؟ حیدرآباد وچ کوئی جیتے، مولوی جیتے، پیر پگاڑا جیتے، کراچی وچ ایم کیو ایم تے بغیر لیکن اتھاں ہک چیز ہے شاہ نواز بھائی، اتھاں اگر اساں قوم پرستی دی ڳالھ کروں نا، تاں قوم پرست دی اتھاں پوجا کیتی ویندی۔ اپݨے کوں منوائی اوندی وجہ ہے، اوندی وجہ ݙیکھو، اوندی ریزن ہے۔ سارے قوم پرست ساݙے سر دا تاج ہن، اے ڳالھ کائنی۔ لیکن ساݙے قوم پرست وی او اپݨے اندر جذبہ پیدا کرن، او اپݨے اندر او کوالٹی پیدا کرن کہ کم سے کم ہر او کریندن، او کریندن۔ میݙے رانا صاحب نال ڳالھ تھئی، میں کہیا رانا صاحب تساں بیان ایویں کیوں نہیں ݙیندے؟ اے منظور پشتین ݙیندے، پیپلز پارٹی ݙیندے۔ او آہدن میں تاں ݙے ݙیساں، میݙے پچھوں کتنے لوک کھڑسن؟ عوام، جیویں تساں آکھیا کہ طاقت دا سرچشمہ عوام ہے، جیڑھے ویلے ساݙی عوام ہی حالی اوں ایوولوشنری پراسس وچ ہے، حالی قوم پرست عوام وچ حالی اے تاں پتہ ہے عوام کوں بھئی اساں سرائیکی ہیسے۔ تو اذان تاں ݙیو یار۔ سرائیکی صوبہ اپݨا فرض ادا کرو، عوام بھاویں کوئی نماز یاد نہ آوے۔ او صحیح ڳالھ سݨو۔ تساں اپݨا کردار ادا کرو۔ میں کریساں، میرے کوں کوئی مسئلہ کائنی، میں ڈگری کرو، کریساں نہیں، کرو۔ او تیار ہے، ٹھیک ہے نا؟ کتنی عوام ہے جیڑھی میں جیڑھا کجھ ڄاݨدا شاہ نواز بھائی، میرے سمجھݨ دے مطابق، میری سوچ غلط وی تھی سڳدی ہے کہ ساݙی اصل تے اساں اپݨی عوام تے جیڑھا مطلب الزام لیندے ہیں، او جسٹ صرف الزام ہی۔ اصل ڳالھ ہے کہ ساݙے لیڈران نے یا جیڑھے ساݙے لوگ کم کریندے پئن، بہت اچھا کم کریندے پئن۔ میرا انہاں دی عظمت کوں سلام ہے، لیکن تنظیم سازی جیڑھی ہے نا سر، تنظیم سازی سب توں وݙی ضرورت ہے۔ تساں آکھو جی میں ملتانوں ٻہہ کے آکھاں جی میں سرائیکی، میں سرائیکی، میری آواز تاں پورے پاکستان، پوری دنیا چ ویندی پئی ہے۔ ذرا ڳالھ سݨو۔ پتہ ہے نا رانا صاحب کتھاں کتھاں ویندن، کائنی ویندے علاقے چ کمپین کرݨ، کائنی ویندے یا میٹنگیں تے یا پروگرامیں تے کائنی ویندے۔ لوک آندن سرائیکی تحریک اچ، فیم گھندن، چھوڑ کے چلے ویندن۔ اصل تاج لنگاہ صاحب دے جب تک فوٹو سیشن دی، جب تک، کیا فیم گھندن جی؟ جب تک نہ، کیا فیم گھندن جی؟ ایݙی وݙی شخصیت ہے، فیم گھندن او۔ اچھا، جب تک ݙیکھو نا، ڳالھ اے ہے کہ بھائی جیڑھا بندہ سوچیندا کھڑے بھائی عوام ہوسی تاں میں تاں اذان ݙیساں، ٹھیک ہے، او بندہ کہیں کوں کیا فیم ݙے سڳدے؟ ایندا مطلب ہے اوکوں اپݨی اصلاح کرݨی چاہیدی ہے۔ او آکھے میں اذان ݙیندا پیاں، میں کریندا پیاں اپݨا فرض ادا۔ ٹھیک ہے، میرا بھائی، ٻہوں چیزاں ہن جیڑھیاں ساݙے سامݨے خامیاں ہن، لیکن اساں انہاں دا ذکر کر کے، ٹھیک ہے، نظریہ ضرور ݙتا ہے کہ بھائی اساں کہیں کوں تنقید دا، جیں تھوڑا کیتے زیادہ کم کیتے، اللہ تاں پردے پائی کھڑے۔ اساں پردے اچ ڳالھیں رکھی ٻیٹھے ہیں، تحریک کوں نقصان نہیں پہنچاوݨا چاہندے، ورنہ حقائق جیڑھے ہن، ݙو دا منہ ہے مشرق توں، ݙو دا ہے مغرب توں۔ تساں ہݨے تہاݙا موقع میں ہݨے سݨے، تساں آکھیا ݙو پارٹیاں ہن۔ نہیں آکھݨا چاہیدا۔ بھاویں کوئی ہک بندہ جیں اوں 5 منٹ ہی تحریک واسطے لینا، عام بندے وی، ٹھیک ہے، اوہی ساݙے واسطے قابل عزت ہے۔ تے اتھے جنہاں قوم پرست کہیں دے پچھوں تھوڑی آواز زیادہ ہے، ٹھیک ہے، تساں آپس وچ تقسیم تھیوݨ دی بجائے تہاݙا ایجنڈا ہک ہووݨا چاہیدا ہے۔ مطلوب بخاری صاحب، میں اڳلے سوال تے رہساں کیونکہ پروگرام دا ویلا بالکل ہݨ تھوڑا ٹائم رہ ڳیا۔ نظریہ ایجنڈا ہک ہے۔ اچھا سر، میں ݙو رجسٹرڈ پارٹی، سر، سݨو۔ باقی وی ٻہوں سارے پارٹیاں ہن، تنظیماں ہن، ہر کوئی اپݨی جگہ۔ شاہ نواز بھائی، تہاݙی ایں ڳالھ کوں میں اگر جوڑنا چاہندا پیاں، وی پتہ نہیں تساں میرے دل دی ڳالھ ٻجھی ہے کہ تمام سرائیکی جماعتاں دا منشور، سوچ ہک ہے، منزل ہک ہے، صوبہ سرائیکستان دا قیام۔ ایویں ڳالھ ہے۔ جی۔ جݙݨ مثال ہے، تساں تے میں، اساں ترے بندیاں نے سفر ہی ہک ہے منزل دا کرݨا ہے، ٹھیک ہے، تے ساݙے کول سواری ہک ہے، اساں او ہک سواری چ بہتر رہسوں یا ترے سواری چ ونڄوں؟ ہاں، اوندی ڳالھ۔ S D P, sir, S D P ہمیشہ سرائیکی پارٹیز نال اتحاد واسطے ایگری ہے، راضی ہے، ہکی گݙی ٻہوݨ واسطے، ہکے روٹ تے ٻہوݨ واسطے راضی ہے۔ تساں ٻنہیں دی گارنٹی ݙے ݙیو، ٻنہیں جیڑھا جماعتاں ہن، جتنی وی ہن، کراچی توں لا تے میانوالی، ساݙے کول جب تک تصویر والا رولا نہ ختم ہوسی نا، ݙیکھو ہݨ اگر حقائق تے آندے وے، جب تک ساݙے کولوں مثال ہے بھئی، اے رضوان قلندری دی تصویر نہیں لڳی تاں میں آکھݨا جی میں کوریج نہیں کریندا۔ سر، ایندے وچ، نہیں، ایندے وچ رانا فراز نون دا قصور ہے۔ ہک منٹ، تصویراں کون نہیں بݨویندا؟ یا کیندے ایونٹ تصویراں، کیڑھی جماعت دی تصویراں نہیں ہوندیاں؟ ڳالھ اے کہ ݙیکھو، ڳالھ ݙیکھو، ہک لیڈر، لیڈر ہے نا، لیڈر ہے نا، او اپݨا کم کریندا پئے۔ ہݨ تلے والے لوگ ہن، ݙیکھو، ہک سیاسی پارٹی ہے، ہر قسم دے لوگ شاہنواز بھائی، میری نظریاتی ہوندے، شاہنواز بھائی، میری ڳالھ ہک سیکنڈ واسطے دوبارہ، تساں ڳالھ میری کوں سمجھے نہیں وے۔ میں جناب کوں دوبارہ ݙسی ونڄاں کہ ساݙے لوگاں دے وچوں جب تک اے چیز کائنا ویسی کہ مثال ہے کہ شاہنواز جانگلہ صاحب نے اگر کوئی پروگرام رکھا ہے تے انہیں، مطلب، بخاری صاحب کوں وی سݙا ہے، انہیں میکوں وی سݙا ہے، تاں ساکوں فلیکس دے، ساکوں پوسٹر تے نہیں ݙیکھݨا چاہیدا کہ ایندے تے میرا ناں ہے وی صحیح یا نہیں۔ ہک ڳالھ ہے، جیڑھا ہے وݙا پن۔ اچھا بھئی، میری فوٹو کائنی، میں اکثر، معذرت نال میری ڳالھ سݨو، میں ایس ڈی پی دی ڳالھ نہیں کردا پیا، میں کہیں ہک جماعت دی ڳالھ نہیں کردا پیا۔ اے ڳالھ، اے خامی ساݙے ساریاں چ ہے۔ اے ڳالھ ساݙے سارے اوور آل۔ جنہاں کوں تسلیم نہیں کریندے پئے، کل انہاں دی نمائندگی واسطے بندہ چا سݙو، انہاں کول خامیاں سݨ گھنائے نا۔ اچھا، ڳالھ اے ہے، رویہ مناسب نہیں۔ ݙیکھو، جݙݨ، ݙیکھو، پارٹیاں یا کوئی بھی چیزاں بݨدیاں زیادہ اݙاݨیاں جݙݨ لوگ خامیاں نوٹ کرن۔ سدھی ڳالھ ہے۔ تہاݙے نال اگر تہاݙا حسن اخلاق اچھا کائنی نا، تہاݙا بھتریجا تہاݙا گلہ کریسی، تہاݙا بھݨیجا تہاݙی تعریف کریسی۔ ہو سڳدا ہے تہاݙی رن تہاݙی تعریف کرے، تہاݙا پتر تہاݙا گلہ کرے۔ تاں سر ݙیکھو، اوندے وچ کجھ ایسیاں چیزاں ہوندیاں کہ جیڑھیاں مطلوب بخاری چ برائیاں اگر ہوسن، غلطیاں ہوسن، تاں اوندی فیملی کوں آہدی پئی ہے۔ ݙیکھو، لیڈر جیڑھا ہے، اصلاح کرنی چاہیے۔ لیڈر، ݙیکھو، لیڈر ہوندا ہے پیو، قوم پرست لیڈر پیو ہوندا ہے، لیکن او لیڈر کوں وی چاہیدا ہے کہ پیو والا کردار ادا کرے۔ او لیڈر کوں وی چاہیدا ہے کہ اپݨی اولاد دا پتہ کرے کہ میری اولاد بھکھی ہے، تسی ہے، میری اولاد نال مسائل کیا ہیں۔ ݙیکھو، ضروری نہیں ہے، تساں آہدے پئے کہ جیندے کول جتنے وسائل ہیں، او وسائل اچ کردا پئے۔ ساݙے لیڈراں کول شکر تے الحمدللہ سب کجھ ہے، اے غلط ڳالھ ہے۔ میں اے چیز کراہݨی وی برداشت نہ کریساں کہ ساݙے لیڈر کمزور کائنی ہن۔ اللہ دا شکر ہے، اللہ نے انہاں کوں زر دولت ݙتا ہے، اللہ نے انہاں کوں عیش و آرام ݙتا ہے، لیکن او ہک وکھری ڳالھ ہے کہ انہاں دا جیڑھا طریقہ استعمال ہے، او ذرا تھوڑی جیہا ٻئی طرح دا ہے۔ انہاں کوں چاہیدا ہے۔ تساں طریقے تے اعتراض کر سڳدے ہو، لیکن تساں اے نہ آکھو کہ تساں کم نہیں کریندے۔ ہاں۔ اے نہیں آکھ سڳدے۔ سر، طریقہ ݙیکھو، طریقہ او کم ہی ہے۔ تنقید نہیں کیتی، لیکن جیڑھا کم صحیح طریقے نال نہ کیتا ویسی، اوندا رزلٹ منفی آسی۔ بالکل۔ ساکوں ایں چیز تے اختلاف ہے۔ مقصد اے کہ ݙیکھو، اساں تاں آکھے ہک بندے نے جے ہک منٹ ہی ݙتے عام بندے نے، اوندی وی قربانی ہے۔ 40 توں 45۔ سر، قربانی تے میں ڳالھ نہیں کیتی۔ 40 توں 45 سال ہر او بندے جے سرائیکی دا لفظ ہی ٻولے، سرائیکی واسطے کم کیتے۔ قربانی ہر جتنی بھی سرائیکی عوام، نہیں بݨاوݨا جتنی بھی دل وݙے رکھݨے چاہیدے ہن۔ اچھا، اختلافات اتفاق ہوندن۔ ݙیکھو نا، جیویں مثال دے طور تے جنہاں چیزاں تے ساݙا اتفاق ہوندے، اساں انہاں توں توجہ ہٹا کے اختلاف دے جھیڑے پئے ویندے۔ بالکل۔ بھائی، اوندے پیش رفت، اگر ہر بندہ اپݨی انا ضد بݨا گھنسی، پیش رفت کیویں تھیسی؟ پیش رفت تاں تھیسی کہ تساں نظریہ جیڑھا ہے نا، نظریہ زندہ ہووے۔ ہاں۔ ہمیشہ ݙیکھو، دنیا دے وچ او لوگ کامیاب ثابت ہن جنہاں دا نظریہ زندہ ہے۔ مثال ہے کہ اگر میری، ݙیکھو، میری اگر مطلوب بخاری صاحب نال مخالفت ہے تو میں پیپلز پارٹی کوں برا نہیں آکھ سڳدا، یا میری پیپلز پارٹی نال مخالفت ہے تو میں مطلوب نال میرا تعلق ہے، میکوں اے تاں پیارا ہے نا یار، ڳالھ کوں سمجھو۔ ݙیکھو، بلکہ میں مذمت کریساں او گندے انڈے دی، گنڈا پوری دی، جئیں بھٹو صاحب ساݙے ہیرو دے اتے زبان درازی کیتی ہے تے انہاں دی توہین کیتی ہے، ٹھیک ہے، میں اوندی شدید مذمت وی کرینا۔ اور ݙیکھو نا، عوام وی ݙیکھو، اوندے نال کیا سلوک تھیندا پئے۔ بالکل۔ ایں واسطے بھٹو جو زندہ ہے، کوئی تاں اوندا کردار ہے، کوئی تاں خوبیاں ہن جو زندہ ہے اڄ تک۔ ݙیکھو، اچھا، بھٹو صاحب توں علاوہ ݙیکھو، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب ہمیشہ زندہ رہسن، زندہ ہن۔ یار، ڳالھ اے کہ اساں ہک بندے دی ڳالھ کرنے، بیرسٹر صاحب دی، میرے خیال تے غالباً، اللہ نہ میکوں، شاید میں غلط وی آہدا پیاں، میرے خیال 10 توں 11 مربع تقریباً زمین ہے، غالباً 10، 12، 15 مربع زمین ہے۔ فراز نون صاحب دی زمین گھٹ ہے؟ ہے، کریندے پئے۔ ٹھیک ہے۔ اچھا، ݙیکھو، ایویں ہی ملک صاحب ہے یا باقی لوگ۔ اڄ اگر اساں کردار بیرسٹر تاج محمد لنگاہ صاحب کوں اڄ اساں سلام پیش کریندے ٻیٹھے ہیں، ساݙیاں آوݨ والی نسلاں سلام پیش کریسن، تاں ایندا مطلب ہے کہ ݙیکھو، اساں آہدے نا وسائل، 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 ݙیکھو، کجھ کرݨ واسطے، جب تک ݙیکھو، انا ونڈے خیرات ول ول اپݨے کوں، اساں جب تک اے چیز ختم نہ کریسوں، یقیناً۔ ݙیکھو قلندری صاحب، اللہ پاک کوں جان ݙیوݨی ہے نا۔ بالکل۔ حقائق تے ڳالھ کرݨی چاہیدی ہے یار۔ بالکل۔ اے ساݙے تے خوشامد نہیں ہونی چاہیدی۔ خدا توں وݙا تے کوئی کائنی نا۔ نہ، نہ۔ میں تہاکوں دلائل نال ڳالھ کرینا بھائی، بابا سرائیکستان دا خطاب، جیویں عابدہ بخاری صاحبہ کوں دختر سرائیکستان، ساݙے واسطے ٻہوں وݙا اعزاز ہے۔ ہک پاسے ارباں روپے پئے ہوون، ہک پاسے اعزاز ہے، ساݙے واسطے اعزاز قیمتی ہے۔ ارباں روپے کوں اساں ٹھوکر ماروں۔ جیویں رانا فراز احمد نون صاحب کوں فرزند سرائیکستان دا لقب ملا ہے، ٹھیک ہے۔ اگر ݙیکھو خالی لقب کوں گھن گھنݨا، ہݨ میں فخر نال نا اکثر دوستاں دے وچ، بلکہ قدرتی ڳالھ آ ڳئی، اکثر دوستاں وچ میں آہداں، تاں میں آہداں جی میں نوکر سرائیکستان ہاں، میں نوکر سرائیکستان۔ اور حقیقت پچھو جݙݨ میں ڳالھ اپݨے منہ نال کرینداں، میکوں بڑی خوشی تھیندی ہے۔ جݙݨ کوئی تریجھا بندہ میکوں آکھسی کہ آؤ سائیں نوکر سرائیکستان آ ڳئے، میکوں کتنی خوشی۔ اچھا، ایویں بابا سرائیکستان سارے منیندن۔ جی، بالکل۔ احترام تاج لنگاہ صاحب دا، جیویں آہدے ٻیٹھے وے ݙو پارٹیاں ہن، بھاویں 20 پارٹیاں ہن قوم پرستاں دیاں، سارے احترام کریندن۔ ٹھیک ہے، بابا سرائیکستان دا انہاں کوں لقب ہئی۔ جی۔ ٹھیک ہے، بابا سرائیکستان دی زندگی دے وچ تریہے پارٹیاں ہن، انہاں کیڑھی پارٹی کوں ترجیح ݙتی ہے؟ ول کوں فالو کیوں نہیں کیتا ڳیا؟ ول کیوں تقسیم تھی ڳئے وے؟ آکھو ساکوں رستہ ݙکھا ڳئے، او ترائے پارٹیاں موجود ہن، اوکوں پیپلز پارٹی، ساریاں پارٹیاں چوں انہیں پارٹی کوں ترجیح ݙتی ہے، پیپلز پارٹی کوں، کیونکہ اوندی سٹرگل ہئی اور او ہک نہایت ہی باصلاحیت بندہ ہئی، اوندے قربانیاں ہن۔ تساں اوندے قربانیاں کوں جئیں قوم پرست ضائع کیتے، کیا اے غلطی نہیں؟ بالکل۔ اوکوں فالو کرنا۔ بھائی گیلانی صاحب ݙتی ہے ساݙے سرائیکی قوم پرست جماعتاں چوں ترجیح ݙتی ہے لنگاہ صاحب کوں، ٻیا تک نہیں کہیں گھاہ نہیں پاتا۔ پیپلز پارٹی نے ݙتی ہے ساݙے بابا سرائیکستان کوں عزت، ہݨ اساں پیپلز پارٹی کوں عزت ݙیوں۔ ادھار ہے ساݙے تے۔ تاج لنگاہ صاحب دے ونڄݨ توں بعد کیوں تقسیم تھئے وے؟ کیوں نہیں فالو کیتا؟ اوں توں بعد پیپلز پارٹی ول وفا پئی کریندی ہے۔ خواجہ غلام فرید جیڑھا ہے، او وی قوم پرست جماعتاں چوں، اوندے وی تاں کاوشاں ہن۔ بالکل۔ اوندے کول گدی وی ہے، اوندا ہک احترام وی ہے، اوندے نال عوام وی ہے۔ ٹھیک ہے، کیا خواجہ غلام فرید دا احترام پیپلز پارٹی نہیں کیتا؟ ایں ٹائم موجودہ، کہیں ٻئی جماعت نے کیتے؟ ݙیکھو، ایں ٹائم موجودہ اگر اساں ڳالھ کروں تاں سرائیکی قوم پرستاں دے حوالے دے نال تے خواجہ غلام فرید کوریجہ صاحب دا جیڑھا احترام ہے، او شاید کہیں ٻئے دا کائنی۔ ہے نا؟ بالکل، ایندے وچ کوئی شک نہیں۔ اچھا، تساں ڳالھ کیتی ہے بھئی، اچھا، کیا اوکوں پیپلز پارٹی احترام ݙتے نا؟ زمین ویچی، اوندے وسائل ہن، اوندے وسائل ہن۔ او تاں ہݨے کیتے تہاݙے سامݨے رانا صاحب کر لیندا پیا نا۔ میکوں ݙساؤ، تساں، میں یا میں، اساں کتنی ویچی؟ اساں ادو او تاں ویچے۔ نہیں، نہیں، اے ڳالھ نہ کرو۔ ݙیکھو، اگر ݙیکھو، ڳالھ تساں کرو نا، مثال تساں ہݨ ڳالھ کیتی ہے کہ تساں اساں کیا ویچی ہے؟ میں جتنی جوڳا ہاں، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، ہک ادارہ، ہک ادارہ ایہا ڳالھ، میں ایہو آہدا پیا کہ لیکن میں اپݨی اوقات، ݙیکھو، میں اپݨی اوقات، صاحب جتنی رانا صاحب، اگر ݙیکھو، رانا صاحب بذات خود، صاحب جتنی جو سر، رانا صاحب بذات خود، رانا صاحب بذات، چیئرمین رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے بذات خود بالکل بہت اچھے ہیں، لیکن چند مشیر انہاں دے، اگر تساں حقائق دی ڳالھ، انہاں دے، جنہاں دے بغیر او ڳالھ نہیں کریندے، او یقیناً بعض اوقات ایسے فیصلے کر ویندے جیڑھے غلط ہوندے ہن۔ سر، ڳالھ سݨو، تساں دا وی انہاں ساتھ تعلق ہے، تساں پوائنٹ آؤٹ کرو، انہاں کوں آکھو۔ سر، میں نہیں آکھ سڳدا نا۔ اساں تہاکوں آکھسوں۔ اوندی وجہ ہے کہ اگر اساں انہاں کوں آکھوں نا، تاں شاید تھی سڳدا ہے، شاید تھی سڳدا ہے کہ او لوگ آکھن کہ یار پتہ نہیں رضوان جیلس تھیندے۔ میں جو اگر گیلانی پتہ نہیں ساری ڳالھ سݨ۔ ݙیکھو، میں اگر گیلانی صاحب کوں اگر کوئی پیغام ݙیوݨا ہے، تاں میں اتنا سفر جو کر کے ویݨا ہے، تاں میں مطلوب بخاری صاحب کوں نہ آکھاں چا۔ ہاں۔ پیغام تاں میرا پہنچ ہی ویݨا ہے۔ لیکن ڳالھ ہے کہ ݙیکھو، رانا صاحب کوں آکھو، رانا صاحب بہت اچھا کم کریندے پئے ہن۔ رانا فراز نون صاحب بہت اچھا کم کریندے پئے ہن۔ لیکن رانا صاحب دے کجھ فیصلے، ݙیکھو، ڳالھ ہے، رانا صاحب دے کجھ فیصلے سب توں زیادہ تنظیم سازی ایس ڈی پی دی اور اساں کریندے پیوں۔ بھلا میں او ڳالھ آکھساں بھئی تساں اپݨے استطاعت مطابق کم کریندے پیو۔ لیکن اگر تساں آکھو جی سب، ہک منٹ، جیڑھی سب توں زیادہ تہاݙی یونٹی ہے، سب توں زیادہ تنظیم سازی، حالی کجھ وی کائنی۔ آؤ، اس ڳالھ تے آؤ۔ کیوں کائنی؟ کوئی نہیں حالی۔ کیویں کائنی؟ جیویں اساں 23 ضلعیاں دا کلیم کرینے، ول ساکوں 23 ضلعیاں دے وچ کم سے کم 23 دی بجائے اساں 10 دے وچ تاں مکمل کھڑے ہو۔ اے کوئی ڳالھ ہے؟ اے ڳالھ نہ کرو۔ تنظیم ضرورت ہے، حالی ساکوں ضرورت ہے۔ جیڑھی ݙیہاڑ 23 ضلعے سارے آکھسن سرائیکستان زندہ باد، سرائیکستان زندہ باد، ٹھیک ہے، اساں اپݨا حقوق، ٹھیک ہے، اوں ݙیہاڑ تساں، اوں ݙیہاڑ تہاݙی جت ہوسی اور تساں اوں ݙیہاڑ اے آکھݨ جوڳے ہوسو کہ اڄ سکندر بھائی، اوندے وچ ہک پوائنٹ میں ایڈ کریساں۔ ہک پوائنٹ میں ایڈ کریساں۔ جی سر۔ کہ سرائیکی قوم تے سرائیکی پارٹی، ایس ڈی پی دی ڳالھ کریساں کہ اساں حالی اوندے پروسیس which ہیسے۔ مطلب کہ اساں حالی او کمپلیٹ جیویں ہوندے نا، ہک میچور پارٹی بݨ ڳئی ہے، ان پیپلز پارٹی یا تہاکوں پتہ ہے پی ٹی I کتنے سال لڳے؟ 22، 23 سال لڳے نا عمران خان کوں۔ او جیویں وی حکومت ہے، تہاکوں پتہ ہے۔ ڳالھ ہے کہ نہیں، 22، 23 سالاں دی محنت ہک پاسے تے او ہک پاسے۔ سمجھ ڳیا توں؟ ہاں۔ ہیں؟ او 22، او محنت نال آئے۔ تساں کیا سمجھدے ہو؟ او ݙیکھو نا، اگر ہݨ ناں بݨایا جائے نا، ساکوں حالی 8 سال تھئے، 8 سال۔ اگر تساں ݙیکھو، شاہنواز بھائی، شاہنواز بھائی، ہک منٹ تے ݙیسو میکوں۔ تساں ایویں نہیں سرائیکی اجرک پئی بیٹھے۔ مطلوب بخاری صاحب ایویں نہ سرائیکی تحریک دے، لنگاہ صاحب کجھ کر تے ڳئے۔ اوندے بعد رانا صاحب کجھ سر، میں قلندری صاحب، نہیں، 22، 23 سالاں دی سٹرگل توں بعد صرف کلھا ایم این اے۔ تے یکدم کیڑھی لاٹری نکل آئی ہے وزیر اعظم۔ لیکن 22، 23 سال، ݙیکھو، 22، 23 سال، 22، 23 سال دی جیڑھی سٹرگل ہائی، تساں اوکوں وی ضرور ایں حوالے دے نال ݙیکھو کہ 22، 23 سال پی ٹی I دی نمائندگی ہوندی رہی ہے اسمبلی دے وچ، نمائندگی ہائی۔ ایں چیز کوں تاں منو نا۔ سولو فلائٹ کائنا ہائی۔ سر، ڳالھ ہے، نہیں۔ قلندری بھائی، ڳالھ ہے کہ اتھاں اپݨا مظہر عباس کاک توں اٹھدا ہے، ٹھیک ہے نا؟ شہر اچ تاں ہݨ بندے بندے کوں پتہ ہے، سرائیکی صوبہ، ہر چیز اویئرنیس ہے نا صحیح۔ میکوں ݙسو، اساں ہݨ الیکشن آندا پئے۔ سارے لوک، ہک سارے حلقے بندے اٹھن۔ تساں کمپین کریسو، ووٹ ݙیسو؟ کون؟ یا مطلوب بخاری صاحب ݙیسو؟ سر، اتھاں، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ووٹ ݙیسو؟ ہاں، مطلوب بخاری صاحب۔ تساں آپ دے ویلے ڈیوائیڈڈ ہے، پیپلز پارٹی، نون لیگ، پی ٹی I, کاف لیگ۔ تے سرائیکی پارٹی کوں ووٹ نہیں ݙیندے۔ ہک منٹ، سرائیکی پارٹی کوں ووٹ نہیں ݙیندے، ٻاہر دا بندہ کیویں ݙیسی؟ پنجاب دے لوک نون لیگ کوں ݙیندن، سندھی کݙیں غیر سندھی جماعت کوں ووٹ ݙتے نے؟ نہیں ݙیندے۔ بلوچ ݙتے نے، پختون ݙتے نے، سرائیکی کیوں ݙیندن؟ اساں تاں پٹ پٹ کھڑے ہیں۔ جتنی وی سرائیکی پارٹی ہے، کوٹ مٹھݨ توں لا تے جھنگ، میانوالی توں لے کے اوور آل پورے پاکستان دے وچ میں جناب کوں ڳالھ ݙسیندا ونڄاں، جناب دا تاں شاید پتہ نہیں وزٹ پھر ہویا۔ پورے پاکستان دے، میں پورے پاکستان دی ڳالھ ݙس سڳدا، جیڑھی ڳالھ تساں بیٹھے کریندے پئے نا کہ سندھ دے وچ ایسے لوگ ہن جیڑھے سندھیاں کوں ووٹ نہیں ݙیندے۔ تساں کݙݨ آکھیا؟ کیونکہ سندھ وچ، ایندا مطلب ہے سندھ وچ پی ٹی I election نہیں لڑدی، سندھ وچ مسلم لیگ نواز الیکشن نہیں لڑدی۔ او تاں اتھاں ملدا ہے۔ جیتدا کون ہے؟ جیتدا کون ہے؟ سر، نہیں، ہر جگہ تے اکثریت کیندی ہے؟ اکثریت کیندی ہے؟ سندھ دی اپݨی جماعت دی، پنجاب وچ اپݨی جماعت دی، پختونخوا اپݨی جماعت دی۔ یار، ہر جگہ اتحادی موجود ہن۔ ہر جگہ تے۔ ٹھیک ہے، ہر جگہ اتحادی موجود ہن۔ اچھا، کلھا کوئی وی کجھ نہیں ہوندا۔ میݙا تہاݙے بھراواں کوں تمام دست بستہ اے اپیل ہے پئی کہ تساں صحیح فیصلے کرو۔ ہݨ نتارا ہے، چلو ہک موقع، چانس چاہیدا ہئی لوکاں کوں پی ٹی I کوں آزماوݨ دا۔ ہݨ اوکوں آزما گھدے وے۔ ہݨ کوئی جماعت، وݙی جماعت ایسی نہیں رہ ڳئی جیکوں تساں نہ آزمایا ہووے۔ ہݨ انہاں چوں جئیں بہتر تہاݙے حق اچ کردار ادا کیتے، جئیں تہاݙے لیڈراں کوں عزت وی ݙتی ہے ہمیشہ، ٹھیک ہے، تساں اڳاں الیکشن جیڑھا آندا پئے، تساں انہاں دے نال ٻہہ کے، ہر شے دا حل ہے مذاکرات۔ میں تاں آہداں تہاکوں اردو سپیکنگ والے نال ہی مذاکرات کرݨے چاہیدے۔ الحمدللہ۔ تہاکوں پنجابیاں نال ہی کرݨے چاہیدے۔ اچھا، ہاں۔ ہر زبان بولا۔ ساݙے کوں نا اوندے وچ اضافہ کرو، اپݨے دل وݙے کرو۔ تساں ایں چیز کوں نہ، ساکوں کہیں سݙے، نہیں سݙا۔ تساں اپݨے جیڑھا تساں نیکی دا کم کریندے وے، او نیکی دے کم وچ اے عذر، اے ڳالھیں، اٹا ملیندے ہلدی کیوں ہے، اے نہیں ہوندیاں۔ تساں بڑھتے جاؤ، بڑھتے جاؤ۔ تہاکوں ٻہہ کے پیپلز پارٹی دے رہنماواں نال، وچ اساں وی کردار ادا کریسوں، تہاکوں گفتگو کرݨی چاہیدی ہے، مذاکرات کرݨے چاہیدن۔ ݙیکھو کتنا عرصہ توں سٹرگل اپوزیشن کریندی پئی ہے، میعاد ہی پوری تھیندی ویندی ہے عمران خان دی۔ کیا انہاں پکڑ کے کہیں فائر مار ݙتے؟ جی ناظرین، مطلوب بخاری صاحب، ہک منٹ، تہاݙی ڳالھ ہے کہ مطلوب بخاری صاحب بݨے وݙے، اتحاد واسطے ایس ڈی پی تیار ہے۔ ٹھیک ہے؟ کوئی وی سرائیکی پارٹی اتحاد کرݨے، تہاݙی ڳالھ سݨدے۔ آؤ، پلیٹ فارم بݨاؤ۔ سارے پروگرام دا ویلا صرف 15 منٹ باقی رہ ڳئے اور انہاں 15 منٹاں دے وچ ڈھیر ساریاں ڳالھیں۔ اڄ ساݙے ہتھے ݙوہیں بندے ماشاءاللہ الاوݨ والے اور پڑھے لکھے اور بڑی سمجھداری والے ساݙے نال ہن۔ تے ناظرین، 15 منٹاں چ انہاں نال اساں ڈھیر ساری ڳالھ بات کریسوں۔ انہاں 15 منٹاں چ تساں ساݙے نال اگر شامل تھیوݨ چاہندے وے تاں ساکوں کال کر سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ تے ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپݨے کمنٹس وچ ضرور ݙسیسو۔ اے اساں جیڑھی ڳالھ کریندے ٻیٹھے ہیں، اے اساں اپݨے خطے دی ڳالھ کریندے ٻیٹھے ہیں، اپݨے وسیب دی ڳالھ کریندے ٻیٹھے ہیں۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ جھوک ٹی وی، وسیب دی آواز، سرائیکی وسیب وچ اردو ٻولݨ والے the channel ہے، پنجابی ٻولݨ والے the channel ہے، سرائیکی ٻولݨ والے the channel ہے، پشتو ٻولݨ والے the channel ہے۔ جیڑھا ایں وسیب دے نال محبت کریندا ہے، ایں دھرتی نال پیار کریندا ہے، جیڑھا ایں دھرتی دا درد رکھیندا ہے، جھوک ٹی وی، وسیب دی آواز، انہاں تمام لوگاں دا مشترکہ چینل ہے۔ اور ایویں ہی اساں آہدے ہیں کہ صوبہ سرائیکستان بݨے تے صوبہ سرائیکستان صرف سرائیکیاں دا نہ ہوسی۔ صوبہ سرائیکستان جݙݨ بݨسی تاں ساݙے ایں خطے وچ رہوݨ والے لوگ، ساݙے ایں خطے وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں، او اردو ہے، پنجابی ہے، بلوچی ہے، سندھی ہے، کیونکہ کافی ساری زباناں ایں سرائیکی وسیب، اور سرائیکی وسیب ہک واحد خطہ ہے جتھاں پاکستان دی ہر زبان ٻولی ویندی ہے۔ تے صوبہ سرائیکستان بݨݨ دے نال سارے لوگاں کوں فائدے ملسن۔ سارے لوگاں کوں نوکریاں ملسن، سارے لوگاں کوں انہاں دا حق ملسی، ساݙا کسان جیڑھا ہے او خوشحال ہوسی، ساݙا مزدور جیڑھا ہے او خوشحال ہوسی، ساݙا خاص طور تے جیڑھا نینگر ہے، ساݙا سٹوڈنٹ ہے، او پڑھ لکھ کے اچھی پوسٹ تے، اچھی جگہ تے نوکری کریندا ٻیٹھا ہوسی۔ ناظرین، ڳالھ کریندے پئے ہن جناب شاہنواز جانگلہ صاحب۔ شاہنواز جانگلہ صاحب، تساں جیڑھی ڳالھ کریندے پئے ہوے کہ میں ایس ڈی پی کوں، اپݨی ڳالھ کوں کنٹینیو کریسوں کہ اگر، مطلب، انہاں والی ڳالھ چھوڑ ݙیو، انہاں دا جواب تہاکوں میں ݙیندے۔ جی سر۔ اتحاد والی ڳالھ ہے نا؟ اتحاد دی ڳالھ۔ ایس ڈی پی ہمیشہ ہر سرائیکی پارٹی نال اتحاد واسطے راضی ہے۔ میں خود ٹر تے ڳیا پی ایس پی کنے، ٻیا تعلق واسطہ الحمدللہ ہر وسیب دی، ہر سرائیکی پارٹی، جتنی وی تنظیم ہے، یعنی ایس ڈی پی انہاں نال ہے پیا۔ ݙیکھو۔ رابطے وی ہے پئے۔ ایس ڈی پی اپݨا الحمدللہ کافی پتہ کہ لاسٹ پروگرام وچ تساں آوے پئے کہ اپݨا انہیں او منشور ݙتے کہ اساں ایں دفعہ اپݨے کینڈیڈیٹ کھڑے کریسوں الیکشن واسطے۔ پہلے اساں پراسیس، او تاں سر، پہلے اساں پراسیس، او تاں وقت آسی تاں پتہ لڳسی۔ ڳالھ سݨو، پہلے پراسیس وچ اویئرنیس، اساں لوگاں کوں ݙسے بھئی اساں سرائیکی ہیں، ساکوں سرائیکی صوبہ چاہیدے، ٹھیک ہے؟ لوگ مطلب ہے کہ ہر علاقے دی تہاکوں پتہ روٹین ہے، اتھاں روٹین ہے، ٹھیک ہے؟ ہݨ ڳالھ ہے کہ انشاءاللہ اساں الیکشن لڑدے پیوں، تے ایندے وچ تساں وسیب دی عوام، ساݙے بھرا وسیبی، تساں سارے ولا ساکوں سپورٹ کریسو، انشاءاللہ ولا اللہ ساکوں کامیابی ݙیسی۔ ݙیکھو، ڳالھ ہے بالکل الیکشن لڑو، الیکشن لڑݨ توں بغیر اساں کہیں کم دے کائنی سے۔ سر، مظہر عباس کاتھ دے صوبائی حوالے کتنے ووٹ ملے؟ 500 ووٹ ملے۔ سر، ݙیکھو نا، ڳالھ سݨو، جب تک ساݙی صوبائی حوالے دے نال ساݙی قومی اسمبلی دے وچ، ساݙی صوبائی اسمبلی دے وچ کوئی نمائندگی نہ ہوسی، تے صوبہ، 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 صوبہ آکھݨ نال صوبہ سرائیکستان نہیں مل ونڄݨا، کراݨ وی نہیں ملدا، جب تک ساݙی نمائندگی نہ ہوسی۔ لیکن ڳالھ ہے، اوں توں پہلے سرائیکی جماعتاں کوں چاہیدا ہے، سرائیکی جتنیاں وی اوور آل جماعتاں ہن، میں ول آکھساں، میرے واسطے سارے قابل احترام ہن، جب تک انہاں سرائیکی جماعتاں دا آپس وچ اتفاق نہ ہوسی، جب تک انہاں دے آپس وچ ہک ذہن نہ ہوسی، انہاں دے چوں اے جیڑھا ہے کہ میں وݙا تے میں وݙا، اے چیز ختم نہ ہوسی، تاں ول یقین منو، اتنا کہ میں تاں 72 سال اڳے گزر ڳئی ہے، اتنا ٻیا وی گزر ونڄے تاں اساں کجھ نہیں کر سڳدے۔ باقی ݙیکھو، اساں ڳالھ کرینے کہ اڄ جیڑھا کجھ تھیندا پئے، ایندے وچ سارے قوم پرستاں دا، مطلب، کردار ہے، بالکل سارے قوم پرستاں دا وی ہے، لیکن معذرت نال ساݙا سرائیکی سرائیکی کرݨا، ساݙا اسمبلی دے وچ سرائیکی ہووݨا، پوری دنیا دے وچ سرائیکی پہچاݨ کرواوݨا، ایندے وچ کجھ ٻئے لوگ وی ہن جنہاں دا اساں حق مار وینے، جنہاں کوں اساں کریڈٹ نہیں پیش کریندے۔ ساݙے شعراء کرام دا بہت بڑا کردار ہے، ایندے سارے فنکار جیڑھے سرائیکی فنکار ہن، انہاں دا بہت بڑا کردار ہے کہ اڄ ݙیکھو انٹرنیشنل لیول they اتے سرائیکی گانے، سرائیکی شاعری سݨی ویندی ہے، سمجھی ویندی ہے۔ شاید، میرے خیال دے مطابق، معذرت نال، سارے قوم پرستاں کوں او لوگ نہ ڄاݨدے ہوون جیڑھے سرائیکی گانے سݨدن، سرائیکی شاعری سݨدن، سارے قوم پرستاں کوں کوئی نہ ڄاݨدے ہوسن، لیکن سارے سنگراں کوں، سارے فنکاراں کوں ڄاݨدن۔ تاں ساکوں چاہیدا ہے کہ جتھاں اساں اپݨے لیڈران دا، جتھاں اساں اپݨے قوم پرستاں دا ناں گھندے ہیں، اتھاں اپݨے انہاں فنکاراں دا ناں وی گھنوں، کیونکہ ساݙے ڈھیر سارے فنکاراں نے ایں خطے دی خاطر، ایں وسیب دی خاطر، ایں ماں ٻولی دی خاطر، ماں دھرتی دی خاطر قربانیاں ݙتیاں، انہاں کوں وی ہمیشہ یاد رکھݨا چاہیدا۔ تے پروگرام دا ویلا کیونکہ بالکل نیڑے نیڑے آ ڳئے، تے کوئی مشورہ ݙیو، صوبہ سرائیکستان بݨدا ہویا نظر آندا پئے؟ ݙیکھو سر، نا امیدی گناہ ہے، اچھی امید رکھݨی چاہیدی ہے۔ تے میں ہیں واسطے تجویز ایہا ݙتی ہے کہ میرے وسیب دے تمام دوستاں کوں اے اپیل ہے، قوم پرست جماعتاں کوں اے اپیل ہے کہ خدا دا ناں منو، ہݨ مزید تجربے نہ کرو، ٹھیک ہے؟ اگر تہاکوں کوئی خامی نظر آندی ہے پیپلز پارٹی وچ، تساں آؤ، اساں اوندی اصلاح کریسوں۔ ویسے وی پیپلز پارٹی جیڑھے ناراض دوست ہن، اساں انہاں کوں مناوݨ the mission شروع کیتا ہویا ہے۔ میکوں جیڑھی پارٹی نے ذمہ داریاں ݙتن، میں انشاءاللہ، کل ساݙا you be L bank کول مظاہرہ ہے پیا مہنگائی دے خلاف۔ تساں ݙیکھو اڄ ول پٹرول دا 5-6 روپے ریٹ ودھ ڳئے۔ ݙیکھو نا، ہک پاسے، اچھا، ݙیکھو اے ظلم تھیندا پئے۔ میں سمجھداں جنہاں جنہاں لوگاں نے ایں پی ٹی I کوں اقتدار اچ گھن آوݨ اچ بھاویں عوام ہے، جنہاں لوگاں کردار ادا کیتے، انہاں کوں توبہ تائب تھیوݨا چاہیدا ہے، اللہ پاک کولوں معافی منگݨی چاہیدی ہے کہ ایں عذاب کوں گھن آوݨ اچ انہاں نے ٻہوں وݙا گناہ کر کھڑن، لیکن اللہ دے توبہ دے دروازے اللہ نے کھلے رکھے ہوئے ہن۔ انہاں کوں توبہ تائب تھی کے پیپلز پارٹی دا ٻانہہ ٻیلی بݨنا چاہیدا ہے۔ انشاءاللہ پیپلز پارٹی پہلے وی انہاں کوں مایوس نہیں کیتا، اور اگر کوئی انہاں دے مطالبات یا کوئی انہاں دی ڳالھ ہے تاں ہمیشہ مذاکرات نال تھیندی ہے۔ تے انہاں کوں چاہیدا ہے، ساݙے ݙیکھو نا، جلسے توں پہلے علی حیدر گیلانی صاحب وی اتھاں ایس ڈی پی دے سیکرٹریٹ دا دورہ کیتا ہے، انہاں دے نوٹس وچ ہے۔ پیپلز پارٹی تاں محبت کریندی کھڑی ہے۔ خواجہ صاحب دے مقابلے وچ کینڈیڈیٹ ہی نہیں گھن آندی۔ تاج لنگاہ صاحب کوں وزیر اعظم ہاؤس وچ سݙ کے مشورے کریندی ہے، او احترام ݙیندی کھڑی ہے۔ اور اے جیڑھا ہے، عوام دا وی اے حق ہے، انہاں تے واجب ہے کہ او وی پیپلز پارٹی جیویں انہاں کوں احترام ݙیندی ہے، پیپلز پارٹی نال محبت کرن، احترام ݙیون۔ انشاءاللہ جتنا زیادہ کردار ادا کریسن اے لوگ، پیپلز پارٹی دے نال ٻانہہ ٻیلی بݨسن، انشاءاللہ پیپلز پارٹی وی انہاں دا قرض نہ رکھسی اور انہاں کوں مایوس نہ کریسی۔ اور میں آخر تے اے گزارش کرینا کہ مزدور بھرا مایوس نہ تھیون۔ انشاءاللہ جیڑھے لوگ اہل لوگ ہن، او مزید تمام پارٹی والے، نون، پیپلز پارٹی، پی ٹی I دے دوستاں دا ساݙے نال رابطہ ہے پیا، او بالکل پیپلز پارٹی وچ مایوس ہن، ݙوہاں جماعتاں پیپلز پارٹی دے وچ آوݨ واسطے تیار ہن۔ اور میری جیڑھی ٹیم ہے، میرے جنرل سیکرٹری بݨن وہاڑی توں رانا غلام مرتضیٰ صاحب، اور میرے سیکرٹری اطلاعات بݨن لودھراں توں محمد علی دانش صاحب۔ ساݙی سرپرستی اتھاں جنوبی پنجاب وچ حاجی عاشق بھٹہ صاحب کریندے پن، مخدوم احمد محمود صاحب کریندے پن، گیلانی صاحب کریندے پن۔ اے ایویں انشاءاللہ ہک گلدستہ ہے، اے چین ہے۔ اور میں دعوت ݙینا تمام وسیب دے دوستاں کوں کہ آ کے او پیپلز پارٹی کوں مضبوط کرن۔ پیپلز پارٹی انشاءاللہ انہاں کوں مایوس نہ کریسی، انہاں دا خواہشات دا احترام کریسی۔ میں آخر دے وچ، کیونکہ اڄ تساں ساݙے پروگرام دے وچ شامل تھئے ہوئے، اور میں ضروری سمجھدا تساں ساݙے واسطے ساݙے سر دا تاج ہو، ساݙے خطے دی ڳالھ کریندے وے، ساݙے وسیب دی ڳالھ کریندے وے، تاں جھوک ٹی وی ایں ٹائم ڈھیر سارے مسائل دا شکار ہے۔ اور اے وی میں تہاکوں ݙسیندا ونڄاں کہ ڈھیر سارے سرائیکی چینل آئے اور بند تھی ڳئے۔ جݙݨ وی کوئی کوشش کاوش کریندا ہے، او بندہ کریندا ہے جیندے اندر درد ہوندا ہے، جیڑھا اپݨے لوکاں نال مخلص ہوندا ہے۔ ساݙے سرائیکی حوالے دے نال جہانگیر ترین صاحب دی عظمت کوں میں سلام پیش کرینا کہ انہاں نے بڑی وݙی ساکوں گفٹ ݙتا روہی ٹی وی، جیڑھا کہ، لیکن ول اساں ݙیہدے ہیں کہ جہانگیر ترین صاحب ورگا بندہ روہی ٹی وی کوں لیڈ نہیں کر سکا، نہیں چلا سکا۔ چینل مطلب بند تھی ڳیا۔ لیکن روہی ٹی وی جتنی دیر تک جہانگیر ترین صاحب دا رہیا، اتنی دیر تک وہ واقعی ہی سرائیکی ہے اور انہیں حق ادا کیتا۔ تے میں چاہساں کہ تہاݙی زبانی کہ جھوک ٹی وی ایں ٹائم بہت سارے مسائل دا شکار ہے۔ ݙیکھو، ڳالھ ہے کہ تساں ڳالھ کر ڳئے وے کہ پتر اگر ماں کول ٹکر نہ منگے تے ٹکر نہیں ملدا۔ او مطلب ٹکر ہکا شے ہے، ٹکر روٹی اوندے واسطے اساں ایہو کجھ آکھ سڳدے ہیں، او دیا ٹکر۔ لیکن میں بار بار ہزار دفعہ اپݨے دوستاں کوں، اپݨے وسیب دے لوگاں کوں آکھیا ہے کہ تساں، جھوک ٹی وی تہاݙی نمائندگی دا طلبگار ہے۔ تساں ساݙی سرپرستی کرو، ساکوں لیڈ کرو۔ اساں چاہنے ہیں کہ تہاݙی اور ساݙی جیڑھی آواز ہے، او اسمبلیاں تک پہنچے، حکومت بالا تک پہنچے۔ پوری ایں ٹائم ساݙے کول ایک بہت اچھے پلیٹ فارم ہن سوشل میڈیا دے حوالے دے نال۔ ساکوں چاہیدا ہے کہ اساں جیڑھے چھوٹے چھوٹے لوگ کم کریندے پئے، چھوٹے چھوٹے ادارے بݨا کے ٻیٹھے، اساں اپݨی انا دے خول وچوں ٻاہر نکل کے انہاں تے وی نظر ماروں، ورنہ او کوئی تھیسی کہ ست بندے تے ہک تساں آپ، بھئی کئی شے کائنی ہوندی۔ حقیقتاً ڳالھ ایہ، ست بندے اور ہک اساں آپ۔ ساکوں، کیونکہ اساں کوں چاہیدا کہ اساں اپݨے ادارے، اپݨے جیڑھے چینل ہن، اپݨے جیڑھے چھوٹے چھوٹے ادارے ہن، انہاں کوں زیادہ توں زیادہ طاقت بخشوں۔ تے مطلوب بخاری صاحب، ایں حوالے دے نال ساݙے دوستاں کوں کوئی اچھا جیہا، مٹھا جیہا، پیارا جیہا پیغام ݙیسو۔ اور اے حقیقت ڳالھ ایہ ہے کہ جیڑھے، کیونکہ بہت سارے مسائل دے نال میں جنگ لڑدا پیاں۔ ادارہ ادارہ ہی ہوندا ہے، ادارہ کوئی چھوٹا وݙا نہیں ہوندا۔ ادارے کوں لیڈ کرنا، چلاوݨا بہت مشکل ہوندا ہے۔ میں کوئی کروڑ پتی نہیں ہاں، کوئی بہت بڑا بزنس مین نہیں ہاں، لیکن اوندے باوجود بھی اللہ نے دل بڑا وݙا ݙتا ہے، اللہ نے سوچ بڑی وݙی ݙتی ہے۔ میں چاہنا کہ جتھاں باقی چینل کھڑے ہن، ساݙے سرائیکی وسیب the channel, ساݙے سرائیکی وسیب دی محرومیاں دی آواز، تہاݙی آواز، میری آواز، اے وی اوں جگہ تے کھڑا ہووے۔ ساکوں چاہیدا ہے کہ ہک تاں ایں چینل کوں اساں زیادہ توں زیادہ شیئر کروں، لائک کروں، کمنٹس کروں۔ اوں توں بعد، یعنی ویسے وی ایں چینل دے نال اساں سپورٹ کروں اور مالی سپورٹ the وی ضرورت مند ہے۔ مالی سپورٹ تہاݙی دا حقدار ہے اور اگر تساں مالی سپورٹ نہ ݙیسو تاں صاف جی ڳالھ ہے، والے چینل بند تھی ویسی، ساکوں مجبوراً طور بند کرنا پوسی، کیونکہ جگہ کرائے دی، جتھاں چینل چلدا پئے، اساں کرایہ نہ ݙیسوں، اڳلے تالے مار ݙیسن۔ مطلوب بخاری صاحب۔ جی بالکل، جی بالکل، تہاݙی ڳالھ جائز ہے قلندری صاحب۔ میں ایں جھوک ٹی وی دے پلیٹ فارم توں تمام دوستاں کوں اے دست بستہ اپیل کرینا کہ اے تہاݙے واسطے کہیں نعمت توں کم کائنی جھوک ٹی وی۔ اور تمام دوست اپݨے پروگراماں دے وچ قلندری صاحب کوں انوائٹ کرن اور بالکل جتھے ٻئے چینلاں کوں او اتنے اتنے وسائل مہیا کرن، چلو انہاں دے برابر وسائل نہیں، انہاں دے نال اتنا ہک تعاون ہوون کہ کم از کم اے چینل بند نہ تھیوے یا او اپݨے ٻالاں دے روٹی روزی وی ݙے سڳن اور ایں چینل کوں وی چلا سڳن۔ اتنا ہک معاونت ساݙے تے فرض ہے پئی اور ایندے وچ اساں اپݨا کردار انشاءاللہ ادا کریسوں۔ پہلے وی اپݨے پروگرام وچ تہاکوں انوائٹ کرینے ہیں اور جیویں جیویں اساں فعال تھیندے پئے ہیں، مزید ساݙی تنظیم سازی تھیندی پئی ہے، جتھے تے ساݙے ایونٹ ہوسن، انشاءاللہ اساں تہاکوں تکلیف ݙیسوں، قلندری صاحب تہاکوں اساں دعوت ݙیسوں اور تساں تشریف گھن آسو اور اوندے وچ اساں استطاعت دے مطابق انشاءاللہ تہاݙے نال تعاون وی کریسوں۔ جی شاہنواز بھائی، سیم سوال، کیونکہ اے ٹائم اساں اپݨے چینل دے حوالے دے نال۔ میں اپݨے سارے وسیب زادے کوں، پورے وسیب کوں آہداں کہ ایں وسیب وچ ہر زبان ٻولی ویندی ہے، ہر زبان ٻولݨ والا ساݙا وسیب دا حصہ ہے۔ بے شک۔ اساں اوندے نال کھڑے سے۔ اس واسطے ساݙے صوبے دی تحریک دا، صوبے دا ناں سرائیکستان ہے کہ جیویں پاکستان ہے بھئی ہر قوم دا مسکن، ایویں سرائیکستان ہر قوم دا مسکن، سرائیکی نہیں رکھیا ڳیا کہ S D P, Saraikistan democratic party دے دروازے کھلن، ہر بندہ آوے، ساݙے نال شامل تھیوے اور وسیب واسطے نال ٹرے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اے جھوک ٹی وی ہے، ٻہوں اچھا کم کریندا پئے، اپݨی مدد آپ دے تحت چلدا پئے تے وسیب دے بھراویں کوں آکھساں، محبت کرݨ والے کوں آکھساں، تساں مالی امداد نہ کر سڳدے، کم از کم ایں چینل کوں پروپیگیٹ کرو، وائرل کرو، انہیں ویڈیوز کوں ݙیکھو، اپݨے دوستاں کوں ݙسو، تھوڑا تہاکوں نالج ملسی، تہاکوں پتہ لڳسی کہ ساݙے وسیب دے کیا مسائل ہن، کیا تھیندے پئن۔ تساں تھوڑے وسیب دے مسائل نال جڑسو۔ اتھاں اگر ہر ہفتے ݙو ݙیہاڑا پروگرام تھیندے آن لائن، ایویں سر نا؟ جی، جی۔ ݙو ݙیہاڑا پروگرام تھیندے آن لائن۔ ڈیلی دے سارے، ویسے تاں ڈیلی پروگرام ہوندے نے۔ انہیں کوں سپورٹ کرو، انہیں کوں سپورٹ کرو اور اپݨے ٹی وی کوں، جھوک ٹی وی کوں جیڑھا نا لوکیں کوں ݙساؤ۔ انہیں ویڈیوز کوں ݙیکھو، انہیں دا یوٹیوب چینل ہے اور انشاءاللہ اللہ انہیں کوں ترقی ݙیوے، آوݨ والے وقت وچ انشاءاللہ اڳوں تے وی ترقی کرے۔ ݙیکھو نا شاہنواز بھائی، جتھاں اساں باقی میڈیا کوں ݙیکھو، ڳالھ ہے کہ اے کوئی چھپی ڈھکی نہیں ہے۔ میں اگر خاموش تھی ونڄاں، میں ہݨ تک بڑی چپ کر کے نا، چپ کر کے میں اے ݙٹھا ہے کہ میری خواہش ہے کہ یار اے جھوک ٹی وی ساݙے سرائیکی وسیب دے ہر شخص دی آواز ہووے، ساݙے سرائیکی وسیب دا کوئی مسئلہ ہووے تاں بندہ اڳلا، ساݙے کسان ہن، ساݙے مزدور ہن، او بے جھجک ہو کے آکھے یار ساݙا اپݨا چینل ہے اور میری ہݨ آواز جیڑھی ہے او پہنچسی۔ تے ساݙے اتھاں جتھاں اساں باقی میڈیا دے لوگاں کوں بڑا کجھ، جیویں بخاری صاحب ݙسیندے پئے کہ اساں بڑا تعاون کریندے ہیں اور کرنا چاہیدا وی ہے، لیکن اتھاں ݙیکھو نا جھوک ٹی وی پورے پورے پروگرام سرائیکی حوالے دے نال یا باقی جتنے وی جتھاں پروگراماں تے میکوں سݙا ویندا ہے، بخاری صاحب تہاݙے پروگرام تے جیویں میں، اساں ݙو ݙو ترے ترے گھنٹیاں دے، گھنٹے گھنٹے، ݙیڈھ ݙیڈھ گھنٹے دا لائیو پروگرام تہاݙا چلیندے ہیں، تاں اوندے وچ ڈھیر سارے خرچے ہوندے ہن۔ ٹھیک ہے نا؟ تہاکوں تے اپݨی شہرت دی ضرورت ہوندی ہے کہ ساکوں اڄ پوری دنیا دے وچ یا جتھاں تک چینل چلدا پئے، ساکوں شہرت مل ڳئی۔ تے جتھاں تہاکوں شہرت دی ضرورت ہوندی ہے، اتھاں سارے خرچے اخراجات ہن۔ تے میں معذرت نال تمام انہاں لوگوں کوں آکھساں، ورنہ ݙیکھو ڳالھ اے کہ میں جتنی دیر تک میرے کول جرات ہے، اے چینل ایویں چلدا رہسی، ٹھیک ہے۔ لیکن ڳالھ ول او ہے کہ اگر عمران خان صاحب ورگا بندہ ہاسپٹل بݨاوݨ واسطے چندہ منگ سڳدا ہے، تے ول میں اپݨی قوم کولوں اگر منگدا پیاں یا میں اگر اپݨی قوم کوں سوال کراں تے کوئی غلط نہ ہوسی۔ تے میں آہدا پیاں کہ جتھاں باقی تساں میڈیا دے لوگاں کوں بڑی عزت آنر ݙیندے وے، ٹھیک ہے نا، تے ساکوں وی الحمدللہ ملدی تے ہے، لیکن اے کہ او لیکن اے کہ ݙیکھو نا، اپݨے ڳالھ دا پیر تے چول دا وٹے والا حال او ہے۔ مثال ݙتے نے کہ اپݨے لوگوں کوں اساں اتنی اہمیت کیوں نہیں ݙیندے؟ ایہا چیز اتنا پروٹوکول اور جب تک اتنی مالی امداد کیوں نہیں کریندے؟ بس۔ جب تک اساں اپݨے لوگوں کوں اہمیت نہ ݙیسوں، جب تک اساں اپݨے لوگاں کوں، جیڑھے قابل لوگ ہن، انہاں دی اساں عزت نہ کریسوں، تے یقین منو، میں برملا آہدا پیاں، کہیں کوں اچھا لڳے یا برا لڳے، ساݙی منزل اتنی دیر تک ساکوں نہیں ملدی۔ ساکوں چاہیدا کہ اساں اپݨے لوگوں کوں، جیڑھے محنتی لوگ ہن، جیڑھے ساݙے جھنڈے چا تے ودن، جیڑھے ساݙے نعرے ودے مریندن، جیڑھے پریکٹیکل کم ٻیٹھے کریندن، جھوک ٹی وی وسیب دی آواز، تہاکوں پتہ ہے شاہنواز بھائی کہ ہر جگہ تے، ہر پروگرام تے اساں کھڑے ہوندے۔ لیکن ڳالھ ہے کہ صرف ساکوں تساں، ساݙے نال گھوڑا گھاہ نال یاری لیسی تے کھاسی کیا؟ سارے بڑے سارے مسئلے ہن۔ اور میں بلکہ ہݨ ٹیکنیکل طور تے کجھ مشینری منگویندا پیاں، جیندے تے تقریباً تقریباً کوئی 4 توں 5 لکھ روپے دا خرچہ ہے۔ او مشینری اگر آ ڳئی تے ول تہاکوں اے چینل انشاءاللہ تعالیٰ مزید اللہ پاک اسباب پیدا کرے۔ جی ہاں۔ انشاءاللہ۔ اور میری اڄ اپݨی قوم کوں، تہاݙی موجودگی دے وچ اپݨی پوری قوم کوں گزارش ہے، ریکویسٹ ہے کہ ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ کجھ ساکوں مشینری دی ضرورت ہے، اور او مشینری جیڑھی ہے، او کم سے کم 3 توں 4 لکھ روپے دی آندی۔ اور انشاءاللہ تعالیٰ میری خواہش ہے کہ میں مر ونڄاں، اے جھوک ٹی وی نہ مرے، اور ایکوں تساں زندہ رکھݨا ہے۔ اے میری قوم the channel ہے، میرے وسیب the channel ہے، میرے وسیب دے ہر شخص the channel ہے۔ تے خدارا، خدارا، میکوں اپݨی موت دا ارمان نہ ہوسی، اگر جھوک ٹی وی مر ڳیا تے میکوں بڑا وݙا ارمان ہوسی۔ تے آخر دے وچ جناب، میں جناب دا وی بہت زیادہ شکریہ، اور مطلوب بھائی، تہاݙا وی بہت زیادہ شکریہ کہ تساں اپݨے قیمتی وقت وچوں ٹائم ݙتا۔ تہاݙا شکریہ، تساں ساکوں موقع کجھ ڳالھیں کڑویاں ہوندیاں ہن، کجھ مٹھیاں ہوندیاں ہن، اور اساں مٹھیاں ڳالھیں وی انہاں لوگاں نال کرنیاں ہن، اساں کوڑیاں ڳالھاں وی انہاں لوگاں نال کرنیاں ہن، کیونکہ اے لوگ ہن جیڑھے ساݙے، ایویں سمجھ گھنو کہ اے قاصد دا کردار ادا کریندے ہن۔ اساں انہاں کوں ڳالھ کریندے ہیں، اے اڳی تے ڳالھ کریندے ہن، ایویں ڳالھ چلدی چلدی، جیویں کہ او خواجہ صاحب نے بڑا خوبصورت آکھیا کہ ڳالھ ٹر پئی ہے، ہک پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹرݨی چاہیدی ہے، ٹریسو تے ڳالھ پندھ کریسی نا۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میݙی منزل کوں زمانے لڳسن۔ تے ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ایویں ہی اساں خوبصورت پروگرام تہاݙے واسطے گھن کے حاضر تھیندے رہسوں۔ اڄ دے پروگرام دے بارے چ اپݨے کمنٹس ضرور لکھسو اور کل تک ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد۔ جی۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ تے جے تائیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ ہاں جی، تے بالکل جناب، شکریہ۔ چنڳا بھلا ٻول گھدا صاحب۔ یار، اے تاں کافی ٹائم، پورے 2 گھنٹے لا ݙتے۔ نہیں لائے پورے 2 گھنٹے صاحب۔ ݙیکھو۔ کہے نا سر۔ اچھا، ݙسو، پتہ لڳے، ایمانداری نال ݙسو۔ اساں 9:45 تے شروع کیتا ہے۔ تے تساں آپ ٹائم ݙیکھو، ٹائم کیا تھیندا۔